با دسته استقلال در این بازی حساس قرار می‌خواهیم و ما گفتن نموند که برای الکساندر کریستینین مربی جدید دسته خوجند این اولین بازی رسمی در اصل محسوب می‌شود. برای همین این بازی را من فکر می‌کنم مخلصان دسته خوجند هم انتظار هستند که با رهبری مربی نو تیم خوجند بعد چه نتیجه نایل می‌شود، چون که آمدن الکساندر کریستینین هم البته بهتر کردن نتیجه‌های خوجند در موسم این ساله فوتبال در کشور به حساب می‌رود. حالا قبل از شروع رقابت دسته‌های خوجند و استقلال سرود ملی کشورمان صدا می‌دهد، بیایید گوش می‌اندازیم و بعداً باز در مورد حساسیت رقابت این دسته‌ها گفته می‌گذاریم. دوستان عزیز، در ورزشگاه 20 سالگی استقلال کشورمون البته در شهر خوجند همیشه میبینیم که مخلصان دسته خوجند آماده هستند برای طرفداری کردن از تیم دوست داشته خود و برای استقلال هم حالا در این فصل بازی کردن مقابل دسته میزبان خیلی دشوار میشود. نگفته نماند که آخرین بازی رو استقلال در این میدان با باخت انجام داد، ولی این بازی کلا از اون رقابت ها فرق میکند بیننده عزیز، به خاطر آن که رقابت دوری 8 یک نهایی جام کشور از یک بازی عبارت است، یعنی امسال با فرمت نو برگزار می شود و دسته که مواجه شکست می شود از ادامه مسابقه بیرون می شود و دسته غالب با دوری 4 یک نهایی راه می یابد که اونجا علاقه وحش شهری باختر انتظار است. کاپیتان‌های هر دو دسته دوران جان ارگاش و علیشیر جلیلوف در نزد داوری بازی امروز نصر کبیرов قرار دارند و فکر می کنم حساسیت بازی امروز رو هم داوری توجیک رفری فیفا نصر کبیرов با هر دو کاپیتان ها فهمونید که امروز مخلصان خیلی زیاد اومدند که از ورزشگاه این بازی رو تماشا کنند و غیر از این حالا من فکر میکنم هزارها نفر در نزد آینه نیلگون با طور مستقیم توسط شبکه ورزش این بازی رو انتظار بودند و اکنون میتوانند براحت‌تر تماشا کنند. خب هیئت دسته خوجند در بازی امروزه بیننده عزیز واقعا هم هیئت دسته خوجند پرقوت هم هست، نوبت از اون که چند نفر از بازیگران این دسته ترک تیم نمودند. مربی نو 5-6 فوتبالیست جدید رو با این دسته جلب کرد و این هم چهره او است. الکساندر کریستینین مربی 46 ساله روس است که قبلا در دسته های گوناگون مخصوصا در کشور قرقیزستان فعالیت میکرد، در تیم ملی قرقیزستان هم فعالیت کرده است. ماست تیم ملی قرقیزستان رو در جام آسیا رهبری کرده بود و پیش از اون در تیم های البته نفتچی و دوردوی و بعضی از تیم ها حتی در ازبکستان هم فعالیت کرد، در بنیادکار، در لوکوموتیو تاشکند. خب ایگور چرفچنکو مربی فوتبال کشورمان دوستان عزیز یکی از گویم که
нафароне ки дар тоҷикистон таваллуд шудааст. албатта мактаби футболи тоҷикистонро гузаштааст. падари ӯ дар гузашта яке аз беҳтарин дифоъгарон дар бошгоҳи футболи маъруфи помири овозадор буд, Геннадий Черевченко, ки як сутуни асосӣ ӯро ном мебурданд. ҳатто баъзе аз мураббиёни муваффақ, баъзе аз футболбозони ҳамон давраҳо аз Геннадий Черевченко як бозингари хеле ҳам меҳварӣ ном мебурданд ва фарзанди ӯ инак баъд аз анҷоми карьераи футболбозиаш давоми чанд соли охир дар Русия фаъолият кард. фаъолияти бисёр хуб дошт ва имсол ҳатто дар Истиқлол акнун бояд тимро хубтару беҳтар ба Лигаи Қаҳрамонҳои Дуюи Осиё омода кунад, чунки Истиқлол имсол шарафи футболи кишварамонро дар Лигаи Қаҳрамонҳои Дуюи Осиё муаррифӣ хоҳад кард. мо албатта умедвор ҳастем ки Истиқлол хубтару беҳтар омода мешавад, чунки соли гузашта чандон бобарор набуд барои дастаи пойтахти кишварамон ва умедвор мешавем ин сол албатта футболбозони дастаи Истиқлол барои ба даст овардани натиҷа ва баланд бардоштани обрӯи футболи кишварамон камари ҳиммат мебанданд, чун таҷриба дорад Истиқлол ва боз чанд футболбози бо таҷриба ҳам ба даста даъват карда шуд. хуб, таваҷҷӯҳ мекунем ба ҳайати дастаҳо. бинандаи азиз, шурӯъ мекунем аз тими мизбон дастаи Хуҷанд ки бо либосои кабудбозӣ доранд. дарвозабон рақами 1 Жеймо Никита, дар хати муҳофиза рақами 2 Фахриддин Аҳтамов, рақами 5 Фирдавс Абдусалимов, рақами 6 Давронҷон Эргашев, капитани даста ва рақами 91 Асилҷон Бегимқулов, дар марказ рақами 30 Шуҳратҷон Шоҳназаров, рақами 41 Алишер Шукуров, рақами 62 Ҷаҳонгир Эргашев, рақами 7 Григорий Минасян, рақами 20 Далер Шарифов ва дар хати ҳамла дар баробари Далер Шарифов рақами 99 Игор Вукчевич бозӣ мекунад. Александр Крестенин мураббии 46 солаи рус, сармураббии дастаи Хуҷанд аст ва ба ӯ ҳам чанд ҳамватанаш кӯмак мекунанд. албатта ӯ ситоди худро ҳамроҳ овард. Игор Кудренко, Кирилл Крестенин, Игор Асипчук ки ҳамчунин ёрдамчиёни ӯ мураббиёни аввал ва дуввум ва ҳамчунин мураббии дарвозабонҳо фаъолият менамоянд. ва албатта ба ситоди ҷадиди мураббиёни дастаи Хуҷанд ҳам мо барор мехоҳем ва бовар дорем ки сатҳи сифати футболи дастаи Хуҷандро беҳтару хубтар менамояд. ҳоло ҳамлаи дастаи Истиқлол буд, аммо бенатиҷа ва инак таваҷҷӯҳ мекунем дар маркази майдон ки бозигарони Хуҷанд чӣ гуна ҳамлаи худро оғоз мекунанд. хуб, ҳайати дастаи Истиқлол дар бозии имрӯза Никола Стошич дарвозабон таҳти рақами 1 дар хати муҳофиза рақами 19 Аҳтам Назаров, рақами 5 Содиқҷон Қурбонов, рақами 3 Табриз Исломов, рақами 6 Амирбек Ҷурабоев. имрӯз Амирбек Ҷурабоев албатта дар протоколи бозӣ ҳамчун дифоъгар навишта шудааст, аммо дар маркази майдон бозӣ дорад ва дар хати дифоъ бозигари рақами 33 Ҷозеф Окоро ҳунардамоӣ карда истодааст. Амирбек дар ҷои пешинаи худ аст. хуб, рақами 21 Ромиш Ҷалилов, рақами 17 Эҳсони Паншанбе, рақами 10 капитани даста Алишер Ҷалилов ва дар хати ҳамла 2 нафар рақами 9 Рустам Соилов ва рақами 77 Ризо Деҳқонӣ. вале аслан Ризо Деҳқонӣ бозингари канории ним муҳофизаи дастаи Истиқлол аст. сармураббии даста Игор Черевченко мебошад. ҳайати доварон имрӯз бо роҳбарии рефери ФИФА аз шаҳри Норак Насрулло Кабиров аст. Акмал Буриев ва Хусрави Сидиқзод, яке аз Турсунзода ва дигаре аз Душанбе, ҳарду ҳам ассистент рефери ФИФА ҳастанд, ба ӯ кӯмак мекунанд. Рустам Нурматов аз шаҳри Душанбе довари чорум дар бозии имрӯза аст ва дар назди вар доварони бо таҷрибаи футболи кишварамон Гулмуроди Саъдулло рефери ФИФА аз шаҳри Душанбе, Саёдҷон Зайниддинов рефери ФИФА аз шаҳри Душанбе ва Шарифбек Нуриддинов аз шаҳри Душанбе фаъолият мебаранд ва бовар дорем ки сатҳи бозӣ ҳам ба кори доварон албатта ба таври манфӣ халал ворид намекунанд ва онҳо метавонанд хубтару беҳтар кори худро дар бозии имрӯза анҷом диҳанд. хуб, зарбаи кунҷӣ барои футболбозони дастаи Истиқлол дар канори рости майдон. ҳоло Алишер Ҷалилов, капитани тими меҳмон, омода аст барои иҷрои зарбаи кунҷӣ. биё таваҷҷӯҳ мекунем ки чӣ гуна дар ин вазъияти стандарти футболбозони Истиқлол талош мекунанд ва як ва ҳолати хеле хафнок ҳам буд, аммо дарвозабони дастаи Хуҷанд Никита Жеймо ин вазъиятро бартараф кард. мавҷи дигари ҳамла вале Никита Жеймо тӯбро дошта гирифт. хуб, ин дарвозабон аслан дарвозабони нав аст барои дастаи Хуҷанд. ин дарвозабони 24 сола зодаи Русия аст ва
дар нимаи мавсим ба ҳайати дастаи Хуҷанд ҳамроҳ шуд, яъне мураббии нав ӯро ба ин тим овард. қаблан Никита Жеймо дар дастаҳои дивизионҳои поёни Русия ҳунарнамоӣ мекард, аз ҷумла тими Валес Москав, Балтика ва ҳоло мебинем дар Хуҷанд чӣ гуна худро нишон медиҳад ин дарвозабон. غیر از این با ҳайати дастаи Хуҷанд баъд аз он ки Артем Сердюк рафт, Сергей Сканян рафт, Камулафе рафт, ки Камулафе албатта ба ҳайати дастаи Истиқлол гузашт, якчанд футболбозон даъват шуданд, аз ҷумла Алишер Шукуров ба ҳайати ин даста омад, ҳатто Шӯҳрат Элмуродов ҳам тарки дастаи Хуҷанд кард. Хуб, Евгений Терзи, баъдан Ҷаҳонгир Эргашев, Григорий Минасян ва Игор Вукчевич ба ҳайати дастаи Хуҷанд ҳамроҳ шуданд. ҳоло баъзе онҳо дар ҳайати асосӣ ҳунарнамоӣ доранд, вале баъзе онҳо дар курсии эҳтиётӣ қарор гирифтанд ва шояд дар ҷанини рақобат ба майдон боранд. Вале баъзе аз легионерон имрӯз, дӯстони азиз, ба рӯйхати сармураббии даста шомил нашудааст ва албатта умедворем дар қисми дуввум истифода мешаванд. Аммо Игор Вукчевич, хуб, дар хатти ҳамла муҳофизатгар Григорий Минасян, Асилҷон Бегимқулов, легионери ӯзбекистони ин даста, Фирдавс Абдусалимов ҳам ҳамчунин ва Никита Жеймо дар ҳайати асосӣ, яъне 5 легионери дастаи Хуҷанд дар ҳайати асосӣ имрӯз ҳунарнамоӣ менамоянд. Хуб, тағйиротҳо дар ҳайати дастаи Истиқлол ҳам хеле ва хеле зиёд буданд. Дар равзанаи гузариши тобистона, вақте ки даста ҷамъомадҳои худро дар Мински, Беларус баргузор кард, онҷо якчанд футболбози хуб ҳам аз санҷиш гузаштанд ва ҳам баъдан бо онҳо қарордод ва имзо расид. Аз ҳама муҳимаш бозгашти Эҳсони Панҷшанбе аст, ки ин бозингар дар ҳайати дастаи Сухдиёна ҳунарнамоӣ мекард. Баъд аз нимаи мавсим ӯ ба ҳайати дастаи Истиқлол омад, вале дар гузоришҳои қаблӣ гуфтем ӯ метавонист ба Регар Тадас ҳам пайвандад, чунки Регар Тадас ҳам ба Эҳсони Панҷшанбе таваҷҷӯҳи хеле ва хеле зиёд кард, вале баъдан ӯ пешниҳоди дастаи Истиқлолро қабул кард ва ба Регар Тадас Шервони Амбатшоев, собиқ бозингари дастаи Истиқлол, гузашт, ки вақтҳои охир дар чемпионати Озарбойҷон ҳунарнамоӣ мекард. Эҳсони Панҷшанбе албатта солиёни зиёд як муҳраи асосӣ барои дастаи Истиқлол ҳам буд ва акнун мебинем ки ӯ ба ҳолати пешинаи худ, яъне ба формаи пешинаи худ бармегардад ё на, инро вақт нишон хоҳад дод. Ман фикр мекунам дар ҳайати асосӣ барои Игор Черевченко ҳам рақобатпазирӣ хеле ва хеле зиёд хоҳад буд дар маркази майдон махсусан, чунки ҳоло дар курсии эҳтиёти дастаи Истиқлол ҳам бозингарони хеле зиёд ҳастанд, ки метавонанд албатта рақобатпазир бошанд барои ҳунарнамоӣ кардан дар ҳайати дастаи Истиқлол. Хуб, тағйиротҳо дар Истиқлол он буд. ғайр аз Эҳсони Панҷшанбе мо гуфтем ки ба ин даста боз чанд легионери дигар ҳам даъват шуд. Кирилл Суслов, Марлен Чабанов, Сиёвуш Ҳақназарӣ ва Пол Камулафе аз дастаи Хуҷанд. ҳоло Рустам Соиров дар ҷаримагоҳи дастаи Хуҷанд, имконият барои ин ҳамлагари ҷавони дастаи Истиқлол, пас ба Алишер Ҷалилов, имконият барои Рустам Соиров, аммо пас надод ба канор. баъдан Аҳтам Назаров ҳоло зарба мезанад ҷониби дарвозаи Хуҷанд. Никита Жеймо, дарвозабони тими мизбон, зарбаи дифогари канории дастаи Истиқлолро бо як маҳорати хеле баланд баргардонид. Рустам Соиров метавонист аз ҳамин ҳолат як зарбаи хуб анҷом диҳад, вале ӯ пас дод ба капитани даста. баъдан дубора хост ки худаш ворди ҷаримагоҳ шавад ва баъдан зарба занад, аммо Аҳтам Назаров ҳам инҷо омода буд ки аз ӯ пас гирад, вале баъдан тӯб ба назди Аҳтам Назаров омад ва ӯ зарбаро иҷро намуд. зарбаи кунҷии навбатӣ барои тими Истиқлол. бетаваҷҷӯҳ мекунем ирсоли хеле ҳам баланд ба ҷаримагоҳи тими Хуҷанд, вазъияти хуби голзанӣ барои меҳмонон ва ин ҳолат бартараф мешавад ва мебинем ки ҳоло чӣ гуна ба ҳамлаи ҷавобӣ мераванд. Ҷаҳонгир Эргашев дар канори чапи майдон, имконият ҳаст барои дастаи Хуҷанд. Эргашев муборизаи ӯ муқобили ду футболбози дастаи Истиқлол ва Ромиш Ҷалилов тӯбро аз майдон зада берун кард. акнун аут ба нафи бозингарони дастаи Хуҷанд. хуб, мо дар мавриди бозингарони дастаи Истиқлол гуфтем Кирилл Суслов, бозингари рус ба ин даста омад, ки ӯ дар ҷамъомадҳои ин даста дар Беларус ҳамроҳ шуд. идомаи ҳамлаи дастаи Хуҷанд як вазъияти хуб ҳам буд, аммо ба назарам дар ин вазъият ҳамлагари дастаи Хуҷанд
Игорь Вукчевич андаке саросима шуд барои иҷро кардани зарба. Шоназаров паси ӯ ҳам дақиқ набуд ба Далер Шарифов. ва мо дар мавриди Далер Шарифов нагуфтем. ӯ ҳам баъд аз он ки давоми чанд соли охир дар чемпионати Узбекистон бозӣ мекард, ба ҳайти дастаи Хуҷанд пайваст. ӯ тарбиятдидаи мактаби футболи ноҳияи Ҷаббор Расулов аст ва вақтҳои охир ҳам ба тими миллӣ даъват шуда истода буд ва Хуҷанд ҳам ҳоло аз гирифтани ӯ бурд кард ё на, инро вақт нишон медиҳад. Инро бозии худи Далер Шарифов нишон хоҳад дод ки ӯ дар кадом ҳолат аст. ӯ ҳамлагари марказӣ аст, 21 сол дорад ва дар ҳайти дастаи гуфтем Металлурги Бекободи Узбекистон бозӣ мекард ва дастаи ахири ӯ ин тими Шуртан буд ки баъдан баъд аз ҳунарнамоӣ дар нима мавсим ба ҳайти дастаи Хуҷанд пайваст. ҳоло иштибоҳи Фирдавс Абдусалимов, имконият барои истиқлол, вале муҳофизатгарони тими Хуҷанд ин вазъиятро бартараф мекунанд, махсусан капитани даста Давронҷон Эргашев. андаке хатои дағали легионери Узбекистони дастаи Хуҷанд буд. Рустам Соиров, Аҳтам Назаров, Эҳсони Паншанбе. ҳоло партоби Аҳтам Назаров ба ҷаримагоҳ, имконият барои Алишер Ҷалилов, вале капитани дастаи Истиқлол зарбаро бо пӯи рост иҷро кард ки хато рафт. мо гуфтем умуман барандаи 7 каратаи ҷоми кишвар тими Хуҷанд муқобили барандаи 10 каратаи ҷоми Тоҷикистон бозӣ дорад. Аслан агар ба таърихи ҳунарнамоиҳои дастаи Хуҷанд дар ҷоми кишвар мутаваҷҷеҳ шавем, онҳо ҳарчанд 5 маротиба барандаи ҷоми кишвар шуданд, сар карда аз соли 97, 2002, 2008, 2017 ва 2021, охирин бор 2021 ва нугуфта намонад ки ду бор ҳам пайя ҳам онҳо Истиқлолро мағлуб карда буданд. солҳои 2017, 2021. ҳоло идомаи ҳамлаи дастаи Хуҷанд, фурсат ҳаст барои соҳибони майдон, пас ба канори рост, инҷо имкониятро ҷӯё мешаванд мизбонон. Бегимқулов, Асилҷон Бегимқулов, ҳоло паси бисёр хуб, аммо бозигари дастаи Истиқлол Аҳтам Назаров ин ҳолатро хеле хуб пай бурд ва тӯбро гирифт. марҷи дигари ҳамлаи дастаи Истиқлол, довар ишора мекунад ки ҳеҷ чиз нест ва тӯб аз майдон берун мешавад. ва гуфтем ки ду дафъае ки охирин бор солҳои 2017-21 дастаи Хуҷанд ғалаба ба даст овард дар ҷоми кишвар, маҳз онҳо бар Истиқлол пирӯзӣ ба даст оварда буданд. соли 2021 дар варзишгоҳи Спартаки Хуҷанд дастаи Хуҷанд бо ҳисоби 2-0 ғалаба кард. соли 2017 ҳам бо ҳамин натиҷа дар Душанбе дастболо шуд тими Хуҷанд. аммо футболбозони Хуҷанд 4 маротиба дар финал мағлуб шуданд. солҳои 96, 2001, 2010 ва 2024. соли гузашта онҳо аз Вегар Тадас дар бозии ниҳоии ҷоми кишвар бо ҳисоби 2-1 мувоҷиҳаи шикаст шуданд. Ҷонгир Эргашев паси ӯ бисёр хуб ба канори майдон биё таваҷҷӯҳ мекунем, ирсоли тӯб ба ҷаримагоҳи дастаи Истиқлол ва ин ҳолат боз ҳам бартараф карда мешавад. Истиқлол ҳам 4 маротиба дар финали ҷоми Тоҷикистон мағлуб шудааст. солҳои 2011, 2012, 2017, 2021 ва 2 маротиба дар муқобили Хуҷанд ва 2 маротиба дар муқобили Регар Тадас дар финали ҷоми кишвар тими Истиқлол мувоҷиҳаи шикаст шудааст. вале аз ҳама зиёдтар дар финали Регар Тадас мувоҷиҳаи шикаст шудааст. 8 маротиба. албатта дар қатори дастаҳои серҷоизатарини ҷоми кишвар ин се тим ҳастанд. Истиқлол 10 маротиба, Регар Тадас 7 маротиба ва Хуҷанд 5 маротиба. хуб, зарбаи кунҷӣ бо иштироки бозингарони мизбон Алишер Шукуров дар назди тӯб аст. ҳоло довар иҷоза надодааст барои иҷрои зарба. таваҷҷӯҳ мекунем ба ишораи Насрулло Кабиров. ду муҳофизатгари марказии дастаи Хуҷанд ҳоло ба ҷаримагоҳи тими Истиқлол омаданд. Асилҷон Бегимқулов ва Даврон Эргашев.
و بعدا شورش نظرов ایگور ووکچویچ در جریمه‌گاه هستند. حالا به توجه میکنیم شکوروف آفتابی خیلی بلند ستاشیچ از دروازه بیرون اومد و این حالت رو رفع کرد. رستم سویروف مبارزه رو ادامه میدهد برای گرفتن توپ و توپ به دستی حمله‌گری دسته استقلال رسید. نصرالله کبیروف این حالت رو خیلی خوب پای برد. Amirbek Juraboyev, Joseph Okoro, Rizo Dekhoni, Romish Jalilov و موفق میشد فوتبالبازی دسته خوجان در این لحظه مقابل رومیش جلیلوف. این گریگوری میناسیان بود، بسیار خیلی بلند مبارزه بازیگران دسته خوجان و داور چی شروع میکرد؟ افساید. دوباره شروع میکرد که در این حالت بازیگری دسته خوجان در حالت نوبازی قرار داشت. اوکورا، تبریز اسلاموف. استقلال حالا با شیوه سه محافظتگری مرکزی هنرنمایی دارد. صادق قربانوف، جوزف اوکورا، تبریز اسلاموف. بعداً از کنارها رومیش جلیلوف و احتم نظرов هنرنمایی میکنند. ادامه حمله دست استقلال و یک فرصتی دیگر بود. ارگاشف توپ از میدان بیرون شد. حالا بازیگری دسته استقلال اندک شاید آسیب گرفته است. احسان پنجشنبه، تبریز اسلاموف توپ به دست دلیار شریفوف میرسد. حال حاضر دسته خوجان در چمپیونات مملکت در زینه پنجم است بعد از روشن و پیش از ریگارتا داس. مقصد دعوت کردن مربی روس الکساندر کریستین هم اون است که باید دسته خوجان در قطار بهترین ها در موسم امسال قرار گیرد، یعنی زینه های بالای جدول، ولی رقابت پذیری خیلی پرشدت می شود در ادامه مرحله دومی چمپیونات. وقتی مثلا اونجا صدرنشین کلوب مرکزی ورزش ارتش و وخش هستند، بعداً استقلال که یک بازی کمتر انجام داده است در زینه سوم روشن و باز ریگارتا داس اینجا میتواند مبارزه برد. اسقاط هم همچنین. برای این رقابت پذیری خیلی و خیلی دشوار میشود. خود استقلال هم در دوام چند سال اخیر ببینید تو دوره 13 این گونه نتیجه نداشت، یعنی همیشه دسته استقلال در زینه های بالای جدول قرار میگرفت. ولی اگر در بازی موقوف مونده مقابل استرافشن آنها غلبه به دست آورند، امتیازشون برابر میشود با کلوب مرکزی ورزش ارتش و وخش. ادامه حمله دسته استقلال، ولی توپ را از دست دادند. پس خطای رستم سویروف بود. Davron Ergashev. Dalir Sharifov, Fakhrin Ahtamov. در میانه میدان دسته خوجان بازیگران جوان علیشر شکوروف، شهرت شونازارов هنرنمایی کرده ایستادند و بعدا در کنارها طوری میبینیم گریگوری میناسیان، جهانگیر ارگاشف کمک میکنند و دلیل شریفوف هم حالا در نقش نیمه‌فیزدگر، همچون نیمه‌فیزدگری بازیساز هنرنمایی کرده ایستاده است. ارگاشف حالا با رستم سویروف اومن شانس نمیدهد برای ادامه دادن حمله. در بعض موارد دوران ارگاشف که بازیگری با تجربه است، بازیگری که نظر به دیگر فوتبالبازان جوان مهارت و ملکه بلندتر دارد، میخواد در بعضی حالت بازیگران جوان را در حالت ناگوار قرار بدهد، یعنی اونها را ترساند با همون بازیش، با ضربه هایش، با همون محاربه هایش. در فوتبال این گونه حالت البته دیده می شود.
партоби Фахриддин Аҳтамов ба канори майдон. Минасян, фурсат барои Минасян. Шукуров, Фахриддин Аҳтамов. идомаи ҳамлаи бозингарони дастаи Хуҷанд. Ҷоҳонгир Эргашев. ва инҷо муқобили Эргашев қоидаи бозӣ вайрон карда мешавад. зарбаи ҷаримавӣ ба нафи соҳибони майдон. ҷоҳонгир Эргашев дар нимаи мавсим дар ҳайати дастаи Лигартадас бозӣ кард, вале онҷо чандон ҳунарнамои хуби Ҷоҳонгир Эргашевро надидем дар Лигартадас ва баъдан таркин тим кард ва ба ҳайати дастаи Хуҷанд пайваст. тиме ки дар фаъолияти футболбозӣ Ҷоҳонгир Эргашев албатта саҳифаҳои хуб ҳам дошт. Эргашев аслан дар Хуҷанд солиёни зиёд бозӣ кардааст. Шукуров, партоби хеле баландию, зарба ва чӣ гуна голи зебо бо иштироки Даврон Эргашев. ҳисоб кушода мешавад дӯстони арҷманд. дақиқаи 21 рақобат 1-0 футболбозони Хуҷанд пешсаф мешаванд. хеле партоби олӣ ва хеле зарбаи нишонраси капитани дастаи Хуҷанд Давронҷон Эргашев воқеан ҳам ҷаҳиши олӣ дошт. сарвони тими Хуҷанд шумо дидед ҷаҳиши Даврон Эргашевро. ҳоло акнун лаҳзаи такрорро мунтазир мешавем ки ин ҳолатро коргардон барои мо шумо пешкаш кунад ва дубора аз ин партобу аз ин гол ҳаловат бубарем. сутуни асосии бошгоҳи футболи Хуҷанд Даврон Эргашев ҳисобро мекушояд. партоб бубинед чӣ гуна олӣ ва дар ин вазъият Ромиш Ҷалилов муҳофизатгари канори дастаи Истиқлол муваффақ шуда натавонист дар ҳаво. Даврон Эргашевро каме ором мекунанд доварон. ӯ албатта дар баробари бозингари бо таҷриба буданаш бозингари эҳсосотӣ ҳам ҳаст. ҳисоб кушода шуд дӯстони арҷманд. 1-0 дар 20 дақиқаи аввал мо аллакай шоҳиди як гол шудем ва акнун ҷавоби меҳмононро мебинем. бозингарони дастаи Истиқлол. Эргашев, партоби хеле баланд. ҳоло футболбозони дастаи Хуҷанд ҳам фишор меоранд. фишори бозингарони мизбон. اینجا قاعده بازی وایرون شد 100% از جانب حمایتگر تیم خوجند اسدجان بگیمخولوف. تبریز اسلامов, Ахтар Назаров. охирин бозие ки дастаҳои Хуҷанд ва Истиқлол анҷом дода буданд ва он дар таърихи ҳаҷом ва инҷо мухлисони дастаи Истиқлолро ҳам дидан мумкин аст дӯстони азиз дар варзишгоҳи 20 солагии Истиқлоли Тоҷикистон дар шаҳри Хуҷанд. ҳоло имконият барои дастаи Истиқлол, фурсат барои меҳмонон, аммо Никита Жеймо дарвозабони тими Хуҷанд маҳорати хеле ва хеле баланд нишон медиҳад ва муваффақ мешавад. дертар зарбадошо кард Рустам Соиров. ҳоло партоби навбатӣ ва ин эҳсони панҷшанбе буд. дар охирин бозие ки Хуҷанд муқобили Истиқлол ғалаба кард бо ҳисоби 1-0, гӯли ғалабаоварро Полка Мулафи зада буд ки ҳоло дар ҳайати дастаи Истиқлол бозӣ мекунад. партоби навбатӣ ва Даврон Эргашев тӯбро берун кард. ин ҳамлаи бозингарони дастаи Истиқлол бенатиҷа поён ёфт. ва онҷо ҳам дар оғози қисми аввали рақобат соҳибони майдон гол зада буданд. Камолафи агар хато накунам дар дақиқаи 11 муваффақ шуда буд ва ҳоло Даврон Эргашев дар дақиқаи 20 рақобат дарвозаи Истиқлолро рахна кард. вале аслан дар симои Пол Камолафи Хуҷанд як бозингари бисёр
хубро барои худ аз даст дод ва он ҳам ба рақиби асосии дастаи Истиқлол. фикр мекунам он шарту шароите ки Истиқлол назар ба Хуҷанд пешниҳод кардааст барои Камолафе ҳам хубтар аст. ба ин хотиру тарки Хуҷанд карду бо Истиқлол шартнома ба имзо расонид. вале аслан дар таҷрибаи дастаҳои касбӣ ҳамин гуна аст. умуман дар футболи мо бештар дастаҳо бо бозигарон шартномаи яксола ба имзо мерасонанд. аз ҳамин хотир шояд Истиқлол ин бозигарро харида бошад. ҳарчанд дар ин маврид иттилои дақиқ нест, вале шояд ҳамин гуна ҳам бошад. идомаи ҳамлаи дастаи Истиқлол. Ризо Деҳқонӣ зарбаи ӯ аз масофаи дур ва ту баландтар аз дарвоза аз майдон берун мешавад. имконият буд барои шогирдони Игор Черевченко ки ҳисобро баробар кунанд дар зудтарин фурсат, вале тавре дидем ҳунарнамоии дарвозабони дастаи Хуҷанд Никита Жеймо боис ба эмин нигоҳ доштани дарвозаи Хуҷанд аз гол шуд. идомаи соҳибони майдон, идомаи ҳамлаи соҳибони майдон. Фирдавс Абдусалимов, Асилҷон Бегимқулов, Даврон Эргашев. Бегимқулов, на Эргашев. Абдусалимов. Минасян ва қоидаи бозиро вайрон мекунад. футболбози дастаи Хуҷанд бозингари рақами 7 Григорий Минасян. ӯ аслан армани табор аст. бозингари 23 сола пеш аз ин дар ҳайти дастаи Барс дар Қирғизистон бозӣ мекард. яъне ӯро маҳз Александр Кристинин ба дастаи Хуҷанд овардааст. вале таҷрибаи бозиро дар якчанд дастаҳои дивизионҳои поёнии Русия дорад. махсусан дар ҳайти дастаи Волга Ульяновск, Лада Тольятти таҷрибаи зиёди футболбозиро сипарӣ кардааст. خب حالا نصر کبیرов ба марзи майдон меояд. ба наздики ба назди вар меояд. инҷо ягон ҳолати баҳснок шуд ба назарам, шояд дар ҳамон бархурд бошад. кадом лаҳза ҳоло баҳси зиёдро ба миён овард. биёед таваҷҷӯҳ мекунем. хуб, таваҷҷӯҳ мекунем. кадом лаҳза? ҳамон лаҳзаи бархурди футболбозони Истиқлолу Хуҷанд ба назарам. инҷо расиши тубе ки Амирбек Ҷурабоев карда буд ба пои Алишер Шукуров. пои Алишер Шукуровро зер кардааст, вале ҳамон поёни буҷулаки пойро зер кардааст, на масалан соқи пой аз зону поён. аслан агар аз зону поён пои футболбози дастаи Хуҷандро зер мекард, шояд инҷо ҳолати хеле ҷиддӣ мебуд, вале поёнтар аст. хуб боз инҷо бархурди Минасян бо футболбози дастаи Истиқлол Ромиш Ҷалилов ҳам дида баромада шуда истодааст. мебинем ки доварон ба чӣ хулоса меоянд. реферони фифа ҳастанд ки ин лаҳзаро ҳоло тафтиш карда истоданд. хуб, Наср Кабиров бармегардад ба майдон. ҳар дуи ҳолат ва дар ҳар дуи ҳолат корти зард нишон медиҳад ба ҳам бозингари Хуҷанд ба назарам, ҳам ба бозингари дастаи Истиқлол. ба Амирбек Ҷурабоев ва ба Григорий Минасян. Амирбек Ҷурабоев муқобили Алишер Шукуров қоидаро вайрон кард ва Минасян муқобили Ромиш Ҷалилов.
بازی ادامه میکند. همین حالتی که جورابویف کرد و همین لحظه که با دست برای فوتبالبازی دسته استقلال زد، البته نوگاه هم بود در فوتبال میشود، ولی اصلا این از روی قانون خویده نیست، یا این لحظه یا لحظه بعدی. ببینید با دست مثلا برای بازیگر زدن. ولی حالا علیشیر شکوروف شاید آسیب جدی گرفته است. خب ضربه جریمه‌ای با فایده فوتبالبازان دسته خوجند یا نه؟ بله، ضربه جریمه‌ای با فایده صاحبان میدان. یک ضربه جریمه‌ای از این پیشتر با گل انجام یافته بود. حالا می‌بینیم با ضربه جریمه‌ای نوبتی علیشیر شکوروف آمده است. توپ رو با بازی درآورد. پرتابی بلند شکوروف با جریمه گل ضربه رو اجرا کرد. فوتبالبازی دسته خوجند. حمله‌گری این دسته ایگور ووکچویچ، ولی توپ از پهلوی دروازه بیرون شد. جلیلوف، نیکولا ستوشیچ، بازیگران دسته خوجند هم با خط دفاع نمی‌نشینند. آنها در نیمه میدان الکی مبارزه می‌برند برای به دست آوردن توپ. احتام نظرف، ریسو دهخانی، هنرنمای بازیگر رقم 77 دسته استقلال. پرتابی او و چگونه امکانیت خوب بود برای علیشیر جلیلوف بود یا رستم سایروف. یکی از اونها بهترین امکانیت را حالا نتوانستن استفاده ببرند. قربانوف، جلیلوف، اوکورا، رامیش جلیلوف، جوزف اوکورا، صادق قربانوف. یک پرتابی دیاگونالی این بازیگر به کنار میدان. دقیق ادامه حمله دسته استقلال. ریزا دهخانی، امیربек جورابویف، احتام نظرف. پاس با جریمه گل بسیار عالی از جانب احتام نظرف و ریزا دهخانی تو انجام نتوانست حمله را ادامه دهد. بسیار یک پاسی خوب بود با بازیگر رقم 77. دوران ارگاشف نگذاشت که لیگنری تیم استقلال ضربه زند یا مثلا توپ را قبول کند. تمام اشتراکچیان دوری چهار یک نهایی جام کشور معین شدند. جفتی اول این ریگارد داس هولبوک، سروی کمر روشن بدن، اسخاتا استراوشن و اینک میبینیم که مقابل وحش کدام از این دسته ها بازی میکنن در دور چهار یک نهایی. ادامه حمله دسته استقلال. فرصت برای احتام نظرف. احتام توپ در اختیار بازیگران مهمان. ریزا دهخانی، یک ضربه سختی او ولی نیکیتا شیمون توپ را داشته گرفت. بازی‌های دور چهار یک نهایی جام کشور هم بعد از 4 روز آغاز می‌شوند. ریگارد از مقابل اصلا دو بازی روز پنجم، اسخاتا با استراوشن، سروی کمر با روشن روز 5 آگوست. روز 6 آگوست ریگارد از با هولبوک و وحش با غالب جفتی خوجند استقلال بازی می‌نمایند.
البته اصلا در نقشه بود که بازی‌های دور چهاریگانه‌های جام کشور در میانه ماه آگوست برگزار شود، ولی لیگ فوتبال کشور بازی‌ها را پیشتر یعنی گذاشتند. دلیل اون هم شاید محض در آخر ماه آگوست بازی جام کاف یعنی تیم‌های منتخب باشد که برگزار می‌شود، هم در دوشنبه و هم در تاشکند. شاید دلیل این است. و باز بازی‌های چمپیونات تاجیکستان هم به نقشه گرفته شده است. نگفتم که دور 14 چمپیونات تاجیکستان ادامه مرحله دومی مسابقه 8، 9 و 10 آگوست برگزار می‌شود. خوجند بازی خود را 9 آگوست با روشن برگزار می‌کند در همین میدان. یک بازی خیلی دشوار دارد و بعداً استقلال مقابل حاصلات روز 9 آگوست بازی می‌کند. 9 آگوست همچنین ریگارت دست با وخشان باید بازی کند، ولی حالا شاید این بازی موقوف هم گذاشته شود، چون که روز 13 آگوست تیم ریگارت دست در مقابل اهالی ترکمنستان در ترسنزاده در بازی پلی آف لیگ قهرمان‌های جهانی آسیا بازی میکند. حالا رسما در این مورد گفته نشده است که بازی ریگارت دست با وخش موقوف گذاشته میشود یا نه. دلیل شریفов بسیار خوب بازی میکند و ضربه میزند از همین موقع میدان، اما ضربه خطا میرود. تبریز اسلامov، احتم نظرov. خیلی بلند در کناری راستی میدان ادامه حمله دسته استقلال. علیشر جلیلov توپ را گرفتن بازیگران خوجند. خانی دوباره اشاره میکرد که علیشر شکورov با خطا راه داد. Tomish Jalilov, Joseph Okoro, Amirbek Jo'raboyev, Tabriz Islomov, pas daqiq naraf ba Ehsoni Panshanbe. Pas ba markaziy maydon. حالا در مرکز میدان بازیگران استقلال البته اون بازی که شاید میخواهند انجام نداده ایستادند. علیشر جلیلov باز هم توپ را با فوتبال دسته خوجند می‌ناسند. فرصت هست برای بازیگران میزبان که دوباره حمله خود را انجام دهند. یا توجه میکنیم ضربه از مسافه دور و این هم ایگور وولچویچ بود. ضربهش بلندتر از دروازه از میدان بیرون شد. اصلا در نیمه اول موسم خوجند بهترین حمله‌گران را داشت، هم ارتیوم سرگیو و هم پول کامولافه، ولی طوری گفتیم این دو فوتبالیست ترک خوجند کردند. همچنین رستم خوجایف سرمربی قبلی دسته خوجند هم از وظیفه خود رفت.
اکنون مربی خروجی و چی نتیجه نویل میشود معلوم نیست، ولی رستم خوجایف هم کاری خود رو در خوجان خیلی خوب انجام میده و ما از برابر او خوجان در مقابل استقلال در دوره بازی لیگ اولی غلبه کرد با 1-0. زیاد از 5 دقیقه دیگر تا انجام نیمه اولی بازی باقی مانده است. حساب 1-0 با فایده فوتبالبازان میزبان. تبریز اسلاموف. ادامه حمله خوجان، جهانگیر ارگاشف پاس به کنار میدان. میناسیان ضربه میزند این گزینگر، ولی توپ رو دروازه‌بان نیکولا ستوشیچ داشته میگیرد. زود فوتبالبازان استقلال حمله خود را شروع میکنند. алишер ҷалилов, ахтам назаров, табриз исломов, амирбек ҷурабоев, назаров, рустам соиров, эҳсони паншанбе, алишер ҷалилов, ризо деҳқонӣ, ромиш ҷалилов, паси замини ӯ фурсат барои истиқлол, зарба ва гол. حساب 1-1 دقیقه 41 رقابت. ببینید چگونه بازیگزاری خیلی هم عالی از جانب فوتبالبازان استقلال و علیشر جلیلوف با یک هنرنمایی خیلی هم خوب توپ را از پای راست به پای چپ گرفت و اون را به درون دروازه نیکیتا ژیما روان کرد. 1-1. اصلا بازیگزاری بسیار خوب بود. مخلصان دسته استقلال هم گفتیم در این ورزشگاه قرار دارند. یا توجه میکنیم با همین ترکیب‌آرایی شاگردان ایگور چرفچنکو، پس رومیش جلیلوف و علیشر جلیلوف موفق شد. دو جلیلوف ها حالا گل دسته استقلال را تشکیل کردند. پس رضا دهقانی بر رومیش، بعداً پس زمینی با جریمه‌گاه و علیشر جلیلوف خیلی خوب هنرنمایی کرد و توپ را بعد در این دروازه روان کرد. اشتباهی خیلی داخل دفاعگران دسته خوجان در همین حالت بر علامه مشاهده شد. 1-1. شانازارف، داوران ارگاشف و توپ از میدان بیرون می شود. پس سرعتی بلند داشت، 9 دقیق بود و بدون کلوف و این خاطر توپ از میدان بیرون شد. رستم ساییروف، فرصتی نوبتی برای دسته استقلال و ضربه رستم ساییروف از پهلوی دروازه خوجان از میدان بیرون می شود. بهترین شانس بود برای مهمانان که حساب را 2-1 کنند بعد از 1 دقیقه گل. یه توجه میکنیم پرتابی احتم نظرف، سویروف خواست توپ رو به کنج دروازه روان کند ولی توپ از پهلوی دروازه بیرون شد. خیلی زیاد حمله های خود را انجام داده ایستادند بازیگران تیم استقلال. افساید به قید گرفته شد. احتم نظرف، امیربek جورابویف، قربانوف، احسانی پنجشنبه بسیار خوب توپ رو گرفت. حالا پس به احتم نظرف هم بسیار عالی. ادامه حمله دسته استقلال از کنار چپ میدان. رستم ساییروف، آنها نزدیک میشوند به جریمه‌گاه. گزارش رستم ساییروف امکانیت. اینجا رستم ساییروف میخواست با پای راست از پشت پای چپ پرتاب کند اما موفق نشد. توپ رو فریب داد. اگر این طور میشد من فکر میکنم که خوبتر پس میرفت با نزد بازیگری دیگر اما این کار نشد. به توجه میکنیم بسیار حالتی ناگوار برای رستم ساییروف. خب جواب کی نیست. فخرین احتماف دوباره اشاره میکنم که بازی ادامه دارد. احتماف، جهانگیر ارگاشف،
окоро тӯбро гирифт аз ӯ. Шоназаров муваффақ мешавад. Фахриддин Аҳтамов муборизаи бозингарон барои гирифтани тӯб. Эргашев ду бозингари Хуҷанд инҷо мубориза бурданд. сониҳаҳои ба шумор боқӣ мондааст. ҳоло мебинем довар чанд дақиқа илова мекунад ба поёни нимаи аввалии бозӣ байни дастаҳои Хуҷанд ва Истиқлол. Алишер Ҷалилов суръати хеле баланд мегирад. капитани дастаи Истиқлол. фурсат барои бозингарони меҳмон. Аҳтам Назаров. ҳоло биё таваҷҷӯҳ мекунем ба ин зарба, вале зарбаи Аҳтам Назаров хато рафт. 2 дақиқа илова карда мешавад. тавассути Аҳтам Назаров ҳамлаҳои дастаи Истиқлол хеле зиёд сурат гирифта истоданд. Стошич, Табриз Исломов. партоби хеле баланди Исломов. Шоназаров. Алишер Шукуров. Исломов ин ҳамлаи дастаи Хуҷандро барпо дод. Аҳтам Назаров. партоби диагонал ба канори рости майдон, онҷое ки Ризо Деҳқонӣ аст, вале тӯба аз майдон берун шуд. Даврон Эргашев. Ҷаҳонгир Эргашев. Фирдавс Абдусалимов. Шураш Шоназаров аз канори майдон. идомаи ҳамлаи дастаи Хуҷанд. инҷо Алишер Ҷалилов ҳамлаи дастаи мизбонро барбурд. Даврон Эргашев. партоб ба ҷаримагоҳи дастаи Истиқлол. ва зарбаи ҷаримавӣ ба фоидаи Хуҷанд. дар назди чашмони довар ин бархурд сурат гирифт. ба ин хотир зарбаи ҷаримавӣ дод Насрулло Кабиров, вале вақте Эҳсони Панҷшанбе пӯи худро баланд бардошт. хуб, мебинем ки зарба рост анҷом дода мешавад ё бозигузорӣ ё партоб. капитани дастаи Хуҷанд Даврон Эргашев омодагӣ мегирад барои иҷро кардани зарбаи ҷаримавӣ. Алишер Шукуров ҳам ҳоло ҳаминҷо аст. бозингарони Истиқлол девори дифоӣ сохтанд. 4 нафар. Амирбек Ҷуйгулабоев, Ҷозеф Окоро, Ромиш Ҷалилов, Рустам Соиров. зарбаи Даврон Эргашев. тӯб ба девори дифоӣ дастаи Истиқлол бармехӯрад. 2 дақиқа илова кардаи довар поён ёфт ва ҳамин тавр қисми аввали рақобат анҷом мепазирад. бинандаи азиз, бо ҳисоби 1-1 голи Даврон Эргашев дар дақиқаи 20 ва Алишер Ҷалилов дар дақиқаи 41 рақобат дар нимаи аввал ба қайд гирифта шуданд ва бо ҳамин дастаҳо ба танаффус мераванд. мо ҳам каме истироҳат мекунем ва баъд аз чанд лаҳза бармегардем ба қисми дуввуми рақобат миёни дастаҳои Хуҷанд ва Истиқлол. бо мо бошед.
بسیار ارجمند برمیگردیم به قسم دوم بازی دوری 8-1 نهایی جام کشورمون با اشتراک دستای خوجند و استقلال. پس از نیمه اولی بازی حساب 1-1 است. یادآور میشویم که در دقیقه 20 وخوری کاپیتان دستای خوجند دورون ارگاشف حساب رو باز کرد و بعدا در دقیقه 41 رقابت علیشر جلیلوف کاپیتان دستای استقلال حساب رو برابر نمود و با همین نیمه اول به پایان رسید و اکنون ما با شما را نیمه دومی وخوری انتظار است و حالا طور دیدیم در حیاتی دسته های خوجند و استقلال هیچ تغییراتی به میان نآمد و امیدوار باشیم که در 45 دقیقه قسم دومی رقابت دسته ها یک بازی جالب و دقت جلب کننده رو برای ما و شما پیشکش میکنند، چون که در قسم اول هم ما فوتبال دفاعی رو با اشتراک دسته ها ندیدیم. بازی کشاد بود و شانس هر دو دسته مخصوصا بازیگران استقلال خیلی و خیلی زیاد بود. شانس های بازیگران استقلال یعنی شانس های گلزنی نظر به صاحبان میدان زیادتر بود در قسم اولی وخوری. حالا رضا دهقانی بازیگری رقم 77 دسته استقلال اندکی آسیب گرفته است، با او تایبان کمک میکنند و تو کمک و آماده شدنش بازی ادامه خواهد کرد. خب در قسم دوم باری دیگر با حیاتی دسته ها توجه میکنیم، مخصوصا با حیاتی بازیگران اساسی. خب این دفعه از استقلال شروع میکنیم. در زمان نیکولا ستوشیش در خط دفاع مرکز صادق جان قربانов، تبریز اسلامов و جوزف اوکورو بازی میکنند. خب در کنارها باشد هنرنمایی میکنند احتم نظرов از کنار چپ و از کنار راستی میدان ромиш جلیلوف. در مرکز میدان احسانی پنجشنبه، امیربек جورابویف، علیشر جلیلوف بازی میکنند. بعدا رضا دهقانی در خط حمله باشد رستم سوییروف. اینجا خود بازی ویران کرده می شود از جانب ромиш جلیلوف. و به توجه میکنیم که این لحظه چگونه بود که صدای بازیگری دسته خوجند خیلی بلند شد. اینجا حتی بازیگری استقلال نرسیده است. شاید در وقت ضربه زنی از پایش آسیب گرفت فردوس عبدالسلیمov. اینجا برعکس اشاره میشود که ضربه جریمه‌ای به فایده بازیگران استقلال است، لیکن صدای خیلی بلند داشت. شاید این یک نیرنگ بازی هم بود. خب ضربه جریمه‌ای برای فوتبالبازان تیم استقلال در نزد توپ احتم نظرов و علیشر جلیلوف هستند. این وضعیت استانداردی است. میبینیم که کدوم از این فوتبالبازانی که در جریمه‌گاه دسته خوجند قرار دارند موفق میشن. اصلا در جریمه‌گاه 5 بازیگر استقلال است، یک نفر بیرون از جریمه‌گاه، 2 نفر در نزد توپ. فرصت برای مهمانان. خب احتم نظرов پرتاب او بسیار دقیق و کسی نیست از بازیگران استقلال که این پرتاب را خوب استفاده نمایند. خب هیئت دسته استقلال رو گفتیم. در هیئت دسته خوجند هم در قسم دوم تغییرات نیست و در روزبان نیکیتا ژیمو در خط محافظه مرکز دورون ارگاشف کاپیتان دسته و اسلجان بگینقولov، از کنار راست فخریدین احتمov و از کنار چپ فردوس عبدالسلیمov. در مرکز میدان شورش شونازرов، علیشر شکورов بازی میکنند. جهانگیر ارگاشف و گریگوری میناسیان بازیگران کناری. در خط حمله دالیا شریفov و ایگور ووکچویچ هنرنمایی میکنند. سرمربی دسته خوجند الکساندر کریستینین و سرمربی دسته استقلال ایگور شرفچنکو. دوای بازی موزه نصرالله کبیرов، اکمل بوریف و خسروی صدیقزاد در دو کناری میدان با او کمک مینمایند. لاباتو بازیگران خوجند دالیا شریفov پس به کنار چپ میکنه که دومدن حمله فردوس عبدالسلیمov، میناسیان. حالا یک پاس از جانب علیشر شکورov بود، نه دالیا شریفov بود است، ولی خطا بود. بازیگران خوجند نتوانستند حمله خود را خوب انجام دهند. تبریز اسلامov
رضا دهقانی، رامیش جلیلوف، امیربek جورابویف، احتم نظرов. پس و کنار میدان می‌کند برای دسته استقلال. یک گزارش بسیار هم خوب ولی محافظتگران خوجند مبارزه بردند و با رستم سویروف امکان ندادند که با هم دسته هایش پس دهد. اما ضربه کنجی با سودی بازیگران تیمی استقلال. احسانی پنجشنبه. حالا بیا توجه میکنیم با ضربه رضا دهقانی. فرصت برای بازیگران دسته خوجند. حالا امکان هست برای سویدان میدان، اما اندک سراسیمه شدن در قبول توپ یا دادن پاس و سرعت افزودن. رامیش جلیلوف، استقلال در جمع آمدهایی که در شهر مینسک بلاروس داشت یک چند بزرگ خوب هم انجام داد. حالا به توجه میکنیم به ادامه حمله فروزان استقلال. رضا دهقانی ولی پرتاب خیلی بلندی بازیگری ایرانی حمله استقلال رو برباد میدهد و دسته استقلال یک چند بازی‌های سنجشی انجام داد اصلا در خود مینسک. اونجا رقابت با دسته باتن که غلبه کرد استقلال و رقابت با دسته اسمرگون. دمای حمله دسته استقلال و در بازی دوم استقلال مغلوب شد حسابی 2-1. اونجا اندکی نوفهمی هم میانی بازیگران استقلال و تیم میزبان هم صورت گرفته بود و بازی پیش از مهلت هم با انجام رسیده است. با من استقلال آمادگی خیلی خوب هم انجام داد. این آمادگی نه تنها با بازی‌های داخلی مخصوصا انجام کشور لیگ عالی است بلکه با بازی‌های لیگ قهرمان‌های دوم آسیا روانه شده است. ضربه کنجی با بازیگزاری آغاز میشود برای بازیگران استقلال. رضا دهقانی ارسال او و باز هم ضربه کنجی. بازی‌های مرحله گروهی لیگ قهرمان‌های دوی آسیا که استقلال اونجا در مرحله گروهی برآمد میکند 9 سپتامبر شروع میشه. رضا دهقانی قبول شهرت شاهنظرов، امیربek جورابویف، رامیش جلیلوف، تبریز اسلامov. خطا کردن بازیگران استقلال وقتی حمله دسته خوجند. جهانگیر ارگاشف گزارشی و کورتیزار با رامیش جلیلوف نشان داده می شود برای از پای افتادن حمله‌گری دسته خوجند. هر تو کوشش کرد جهانگیر ارگاشف که از پای برخیزد و بازی رو ادامه دهد، اما می‌بینیم که یک بازی ویران کرده شد. حالت البته دوباره بیشتر کورتیزار نشون میدهند و خوب بازی. اگر در روبروی جهانگیر ارگاشف یگان بازیگری دسته استقلال قرار نمیگرفت، یعنی این پایده ویرانکنی امید آخرین میشد، دوباره حتما کورتیزار نشون میدهند. حالا ضربه جریمه‌ای این دفعه با فایده بازیگران تیم خوجند فردوس عبدالسلیمov. اصلا ما این بازیگر رو خیلی و خیلی کم می‌بینیم در اجرای ضربه‌های جریمه‌ای در رده دسته خوجند. حالا دفاعگری ازبکستانی دسته خوجند آمادگی می‌گیرد.
داشتن. بازی دسته خوجان ببینید چگونه ترکیب برای زیبا امکانیت برای خوجان ضربه و اما توپ از پهلوی دروازه از میدان بیرون میشود. بهترین بازیگزاریه که در رقابت امروزه دیدیم دوستان عزیز. اگر اون با گل انجام میشد خیلی زیبا بود ولی این طور نشد. جهانگیر ارگاشف ضربه زد به کنج دروازه دسته استقلال اما ضربه از پهلوی دروازه بیرون شد. ببینید 3 نفر بازیگر خوجند قرار داشتند در همین گونه وضعیت ولی اونها به توپ رسیده نتوانستند. فرصتی خیلی خوب را از دست دادن شاگردان الکساندر کریستینی. بازیگران دسته استقلال توپ رو نمیبینیم اصلا. بازیگران خوجند تلاش کرده ایستادند که حمله را از مرکز میدان آغاز کنند. گزارش بسیار خوبی علیشیر شکورov ولی پس او سرعت بلندتر داشت. بیننده عزیز از همین خاطر حمله دسته خوجند به نتیجه و انجام رسید. Kurbanov امسال البته با این شیوه بازی در مرحله دوم چمپیونات خوجند میتواند نتیجه های خوب گیرد. اصلا هر مربی که به کار آغاز میکند در تیم جدیدش او حتما یک فلسفه خود رو یک تاکتیک خود رو راهاندازی میکند و خود رو اصلا نشون میدهد. برای همین در تقریبا بازی‌ها که خوجند رقابت‌های خیلی و خیلی دشوار دارد می‌بینیم که شاگردان الکساندر کریستین چگونه تلاش میکنه. خب اینجا توپ از پای دوران ارگاشف از میدان بیرون شد ولی او دعوا میکند با داوری کنار و تو با هر دوی پای خواست توپ رو بیرون کند. عملکردش اصلا خوب هم نبود. Насло Кабиров оло капитани дастаи Хуҷонро мефаҳмонад. خب اصولی گرفته دوران ارگاشف جدی نیست به نظرم. خب بیاید به گل او توجه میکنیم. در دقیقه 20 رقابت خیلی جهشی بلند در جریمه‌گاه دسته استقلال و پرتوب اولی علیشیر شکورov حساب بازی باز شده بود ولی بعدا سربازی دسته استقلال در پایان نیمه اول جواب گفتند. گزارش بسیار خوبی فردوس ابوسلیمov پاس انجام می‌شود. اینجا اندک جوزف اوکور سرعت شورش و نظرف رو باز داشت و دوباره ضربه جریمه‌ای میگیرد. بله این درست است. وقتی حرکت بازیگر دسته
Хуҷанро бо ҳар роҳе ки набошад, хоб бо пой, хоб бо даст сус кард. албатта инҷо зарбаи ҷарима ва ҳатто корти зард нишон медиҳад ба Ҷозеф Окоро. ҳатман коргардони лаҳзаро барои мо шумо нишон медиҳад такроран. боз мебинем ки воқеан ҳам амалкарди муҳофизатгари дастаи Истиқлол ҳамин гуна буд ё на, вале ҳоло аз рӯи таъин кардани зарбаи ҷаримавие ки довар дод, вале ҳамин гуна аст. бале инҷо бо даст ҳатто сурати муҳофизатгари дастаи Хуҷанро доштааст Ҷозеф Окоро. 15 дақиқа аз оғози нимаи дуввуми бозӣ пушти сар мешавад. ҳисоб ҳамоно 1-1. дар 15 дақиқаи аввал фурсат бештар ҷониби бозингарони мизбон. бетаваҷҷӯҳ мекунем партоби Алишер Шукуров. ин дафъа хато. коршиносони футбол чунин меҳисобанд ки дар давраи инак 15-16 соле ки Истиқлол дар лигаи олӣ бозӣ мекунад, яке аз мавсимҳои бадтарин, яке аз мавсимҳои заифро ҳам даста ҳатто дар мусобиқаҳои дохилӣ пушти сар карда истодааст. ва ҳоло биёед тӯбрабоиро мебинем ва инҷо ҳам қоидаи бозӣ вайрон шудааст. амалкарди муҳофизатгари дастаи Хуҷан аз як дид аслан нодуруст буд. корти зард ба Фирдавс Абдусалимов. ва аслан соли 2009 вақте Истиқлол бозиҳои худро оғоз кард дар лигаи олӣ, онҷо агар хато накунам Салоҳиддин Ғафуров сармураббии дастаи Истиқлол буд ва ҳамон замон даста дар зинаи чаҳорум ё панҷуми чемпионати Тоҷикистон қарор гирифта буд. ва баъдан мавсим ба мавсим Истиқлол ҳамеша дар чемпионати мамлакат ҳадафаш ба даст овардани натиҷаҳои баланд, яъне унвони қаҳрамонӣ. барои ҳамин ин мавсим ҳоло бисёр душвор шуда истодааст барои дастаи Истиқлол. мавсими 2010 дастаи Истиқлол аввалин бор дар чемпионати мамлакат муваффақ шуда буд, яъне унвони чемпиониро ба даст дорад. хуб соли 2009 бале зинаи чорумро гирифта буд Истиқлол. он замон вахш дар лигаи олӣ чемпиони мамлакат шуд. дар ҳамин миён Истиқлол ки 13 карат унвони чемпиониро ба даст овард, онро 2 карат дастаи Равшан соли 2012-2013 унвони чемпиониро аз Истиқлол гирифта буд. давраи тиллои дастаи Равшан ҳам ҳамон мавсими 2012-13 буд. Рустам Соиров, Ахтам Назаров аз канори чапи майдон идомаи ҳамлаи бозингарони Истиқлол ва инҷо эҳсон хост бо пушти пой пас як тӯбрабои бозингарони тими Хуҷанд ҳамлаи онҳо идома мекунанд. аз канори рости майдон ба тӯб аввалин шуданд Содиқ Қурбонов мерасад. Алишер Ҷалилов пас ба маркази майдон даврони гашт Алишер Ҷалиловро аз пой афтонид ва инро ҳатман довар ба назар мегирад. ҳоли идомаи ҳамлаи дастаи Истиқлолро мебинем. зарба ва дарвозабон Никита Жеймо ин зарбаро бармегардонад, аммо ҳамлаи Истиқлол боз ҳам идома мекунад. Ризо Деҳқонӣ пас ба ҷаримагоҳ, як фурсати дигар, зарба ва боз ҳам дарвозабони Хуҷанд. ҳамлаҳои Истиқлол хеле зиёд мешаванд, бисёр имкониятҳои хуб, аммо аз даст рафтанд. ду фурсате ки меҳмонон метавонистанд ҳисобро тағйир диҳанд. ҳоло боз як ҳамлаи навбатии дигар, зарба аз масофаи дур ва боз ҳам Никита Жеймо. се сейфи олӣ пайҳам аз сӯи дарвозабони дастаи Хуҷанд.
Никита Жеймо анҷом мешавад. Таваҷҷӯҳ кунед ба ин бозигузорӣ. Ромиш Ҷалилов зарба зад. андаке лаҳзаи такрор хато нишон дода шуд, чунки се зарбаи паяҳам буд. ҳатман шояд коргардон баъд аз чанд лаҳза онро пешкаши мо мекунад. вале дарвозабони 24-солаи рус, дарвозабони дастаи Хуҷанд дар дидори имрӯза хеле зиёд кӯмак карда истодааст ба соҳибони майдон. хуб, лаҳзае ки Алишер Ҷалиловро аз пои афтони Даврон Эргашев, ба Даврон Эргашев корти зард ба назарам нишон надод, вале ин аслан арзандаи корти зард буд. қасдан муқобили суръати ҳариф шудан ва ӯро аз пои афтонидан ҳамин гуна аст. зарбаи охирине ки иҷро шуд аз сӯи капитани дастаи Истиқлол будааст. ин зарбаи дуввум буд. Ромиш Ҷалилов зад. зарбаи аввалро ҳоло коргардон барои мо шумо нишон надод. Бизод Эхонӣ, Ахтам Назаров, як бозингари дастаи Хуҷанд дар замин хобида аст. идомаи ҳамлаи дастаи Истиқлол. Эҳсони Панҷшанбе, зарба ва инҷо сад мегузоранд футболбозони Хуҷанд. ҳоло мавҷи дигари ҳамлаи дастаи Истиқлол, як зарба аз масофаи дур. Ахтам Назаров, вале ту баландтар рафт. дар 5 дақиқаи охир ҳоло мавҷи ҳамлаҳои бозингарони дастаи Истиқлол хеле баланд шуд. Ҷаҳонгир Эргашев ва Даврон Эргашев ҳар ду ҳоло осеб гирифтанд. ҷаҳонгир Эргашев дар ҳамин лаҳзае ки бо Амирбек Ҷурабоев барои тӯб мубориза бурд, аз миёни худ осеб гирифт. чанд лаҳза пас аз ҳамин лаҳза зарбаро иҷро кард Содиқ Қурбонов, муҳофизатгари марказии дастаи Истиқлол, вале тӯб ба Даврон Эргашев расидааст. خب حالا مربیان هر دو دسته هم بازیگران احتیاطی را استفاده نکردند. من با شما بیننده عزیز در مورد بازیگران احتیاطی هر دو دسته نگفتم. مثلا در خوجند در کرسی احتیاطی حالا الکی دو نفر آماده شده ایستادند. اونجا خورشید تیمور جورایف است، بیژن نشانبویزاده هست، بویر سنگینبویف است. خب از نیم محافظتگران، از محافظتگران پرویز باقی، فیروز قرایف، از عموما حمله‌ور ولی متاسفانه ندارد خوجند در کرسی احتیاطی. جورابویف، رومیش جلیلوف، ریزو دهخانی، احسانی پنجشنبه و جهانگیر ارگاشف دوباره اشاره میکنند که قاعده بازی رو ویران کرده است، اما دعوا میکند بازیگر رقم 62 دسته خوجند که قاعده بازی رو ویران نکرده است. و شاید دوباره از روی صدای بازیگر صدای شتک خود رو بلند کرد که از همین خودی فوزان دسته خوجند با خشم اومدن.
میبینیم. اینجا توپ رو از پیش پای احسان پنجشنبه گرفت جهانگیر ارگاشف، یعنی پایش رو گذاشت وقتی احسان میخواست ضربه رو پس بدهد و پای بازیگر دسته خوجان رسید. خب بویس انگیبویف ساعت رقم 9 با جای فوتبالبازی رقم 20 دلیل شریفوف و میدان میآید که امروز دلیل شریفوف همچون حمله‌گر بود اما در خط محافظه بازی کرد و فخرالدین احتموف بازیگر رقم 2 محافظتگری کناری راست این دسته ترک میدان میکند و فیروز قرایف با جای با میدان میآید. دو تغییرات در خط محافظه و نیم محافظه انجام میشود. ضربه جریمه‌ای حالا با نفی بازیگران استقلال. احتم نظرов و علیشیر جلیلوف در نزد توپ هستند. ضربه احتم نظرов ولی توپ بلندتر از دروازه از میدان بیرون می شود. بلندتر ضربه رو اجرا کرد احتم نظرов. دقیقه 72 بازی اینک اولین بازیگر در حیاط دسته استقلال عوض می شود. با جای فوتبالبازی رقم 77 ریزا دهقانی با میدان بازیگر رقم 8 سیاوش حق نظری وارد میدان می شود. اصلا اون سیاوش نیست، در نام سیاوش است. سیاوش حق نظری بازیگر جدیدی دسته استقلال و اولین بازی رسمی خود رو در این دسته فوتبالبازی 29 ساله ایرانی انجام می دهد. سیاوش حق نظری زاده شهر تهران ایران است و در دسته های چون ملوان نساجی در خود ایران سالهای اخیر بازی کرده است، اما همچون بازیگر فرنگی در دسته های خارج از ایران هم بازی کرده است. در چمپیونات اوکراین، در چمپیونات ازبکستان تجربه بازی رو دارد. اصل جان بگیم خلاف پرتابی با جریمه‌گاه دسته استقلال، وضعیت بسیار خطرناک برای نیکولاس سوشیچ، اما این ضربه هم از پهلوی دروازه بیرون می شود. به نظرم دوران ارگاشف ضربه را اجرا کرد با سر. توجه کنید پرتابی بلندی بگیم خلاف تو با سری بازیگر استقلال رسید یا نه، شاید با اینجا اشاره می شود به دوران ارگاشف رسیده است، چون که از پشت جوزف اوکورا بود. احسان پنجشنبه حرکت های او و تو از پای احسان پنجشنبه از میدان بیرون می شود. فردوس عبدالسلیموف امکانیت نداد با محافظتگری تیم استقلال که این حمله رو ادامه دهد. ضربه جریمه‌ای با فایده بازیگران خوجند. اینجا هم یک برخورد صورت گرفت. خوبتر متوجه نشدیم ولی منتظر میشویم لحظه تکرار همین حالت رو. جهانگیر ارگاشف اینجا یک برخورده بود برای توپ و دوباره باشد ضربه
خب ضربه جریمه‌ای برای بازیگران دسته خوجند، علیشر شکورов و فیروز قرایف در نزد توپ. شاید ضربه راست جانبی دروازه نیکولاس سوشیچ روان می شود. شکورов ضربه میزند و ضربه او هم بلندتر از بالای دروازه دسته استقلال از میدان بیرون شد. کمتر از 15 دقیقه دیگر باقی مونده است. اگر وقتی اساسی با نتیجه مساوی جنبش شود، ما و شما را وقتی اضافی انتظار است 15 دقیقه، یعنی دو قسم، و اونجا اگر حساب تأخیر نیابد آنگاه سلسله ضربه های 11 متره غالب را معین خواهد کرد برای راه یافتن به دور چهار یک نهایی جام تاجیکستان. امکانیت ادامه دادن حمله هست. جانگیر ارگاشف و باز هم ضربه جریمه‌ای با فایده بازیگران تیم خوجند. اینجا فایده بازی ویران شد. در واقع چون این حالت صورت گرفت سیاوش حق نظری از پشت فوتبازی دسته خوجند بود و شاید حرکتی او رو دوبار و اینو بعد گرفته ضربه جریمه‌ای تعیین کرد. شورش نظرف اندکی آسیب گرفته است، ولی با کمک رسانیده می شود. بهترین امکانات را هم بازیگران خوجند هم استقلال استفاده برده نتوانسته شدند. در بعضی موارد ببینید فوتبالبازان استقلال یک بار پای هم یک دو فرصتی خوبی گلزنی به میان می آورند، اما انجامش به سود آنها نیست. یا در زبان سیویالی میکند یا محافظتگران امکانیت نمیدهند یا ضربه ها خطا میرود. حالا باز یک ضربه جریمه‌ای دیگر با فایده صاحبان میدان. دوران ارگاشف سروانی دسته خوجند تیاری رسیده است برای زدن ضربه. او هم ضربه های راست میزند، ضربه های خوب هم دارد. خب بیاید ببینیم ضربه دوران ارگاشف رو. ضربه سختی و نیکولاس سوشیچ برمیگرداند. دشوار بود برای دروازه‌بان سرتباری تیم استقلال و اگر تو بنده که سخت‌تر برمیگشت به نزد بازیگران تیم خوجند، فکر میکنم امکانی دوباره ضربه زدن هم بود. حتی علیشر جلیف در بعضی موارد خشمگین شد که چرا دفاعگران زود با کمک دروازه‌بان نشتافتند. اینجا خطا از جانب علیشر شکورov. حالا در نیمه دوم اگر متوجه شده باشید بیشتر خود ویرانکنی ها زیاد هستند. تغییرات سوم در حیاتی دسته خوجند بیژن نشانبایزاده حالا با میدان میآید و او فوتبالباز رقم 30 شهرت شاهنظرов را عوض میکند.
شورا شامازارов اندکی اوسیب گرفت، شاید به همین دلیل سرمربی دسته او رو ایواز کرد. امیربek جورابویف، تبریزی سلوموف، احسانی پنجشنبه، پاس به مرکز صادق قربانوف قریب بود خطا کند. علیشر جلیلوف، احتام نظارов، تبریز اسلاموف، جورابویف، رومیش جلیلوف، امیربek جورابویف، نظارов، دوستان سویروف در مقابل بازیگری دوم موفق نشد. اونجا علیشر شکورов بود و بعدا قاعده بازی رو ویران کرد. دوستان سویروف، فردوس عبدالسلیمов توپ رو خوب کار کرد، نتوانست محافظتگری دسته خوجند. سیاوش حقنظری، پسی او با رستم سویروف، ادامه حمله بازیگران دسته استقلال. سیاوش حقنظری، ولی بازیگران خوجند زود وضعیت رو برطرف کردند. ضربه بازیگری رقم 8 استقلال. در همین حالت امکانیت ضربه‌زنی بود برای سیاوش حقنظری، ولی او پاس داد با علیشر جلیلوف. بجان نشان بایزادم عبدالسلیمов و ببینید این بازیگر اونقدر شاید با خود باوری نمیکند که چند قدم پیش گذارد و بعدا حمله رو ادامه دهد. یا اندکی سراسیمه شد به نظرم. عبدالسلیمov اوسیب گرفت. او اصلا خودی توپ رو از میدان زده بیرون کرد. زود طبیبانی دسته خوجند کمک میکنند با فردوس عبدالسلیمov. رستم سویروف امروز زیاد کوشش کرده ایستاده است، میخواد دریبلینگ خود رو انجام دهد، میخواد در رقابت‌های 1 به 1 2 بر 1 موفق باشد. در بعضی حالت توانست، در بعضی حالت موفق شده نتوانست. اگر ما حالا با هیئت بازیگران ذخیروی دسته استقلال توجه کنیم، در خط حمله رستم سویروف رو میتواند مسعود غفورов ایواز کند، پول کامولافی ایواز کند، ولی حالا ایگور چرفچنکو با رستم سویروف وقت داده ایستاده است تا هنرنمایی خود رو ادامه دهد. باز در کرسی احتیاطی محمد جان رحیموف است، یک فوتبالبازی با مهارتی دیگر. خب امروز منوچهر سفرов عموما استفاده نشد. لیگانر دفاعگر کریدیسلوف، مарлن چابانов او هم با تازگی به هیئت دسته استقلال آمده است. شهرام سلیمانov در کرسی احتیاطی است. خب ادامه میکند. بازی زیاده از 5 دقیقه دیگر وقت است برای هر دو دسته. به نظرم شاید ما باز وقتی ایلوگی رو هم ببینیم، اما این فوتبال است، در یک لحظه میتواند حساب تغییر یابد به نفع این یون دسته. نافهمی یعنی صادق قربانوف و بوهیل سنگینبویف.
صادق قربانوف اینجا ادعا دارد که دستی او را زیر کرده است. از همین خاطر نافهمی میان این دو فوتبالباز صورت گرفت. آوت با فایده بازیگران خوجند. اسیلجان بگیمقولوف میخواهد توپ را از آوت راست به جریمه‌گاه تیم مهمان روان کند. پرتابی راست با جریمه‌گاه دسته استقلال. احتم نظرف بیژن نشان بایزاد علیشر شکوروف معذرت و داور نزدیک بود و این لحظه رو خوب دید. اشاره کرد که باز هم ضربه جریمه‌وی با هر دوی پای علیشر شکوروف توپ را در اداره خود نگاه داشته بود. ببینید همین حرکت علیشر جلیلوف شاید اگرچه شاید خیلی جدی بازیگری دسته خوجند را از پای نافتونید، ولی یک رسیش بود که باعث با اون شد که از پای افتید نیم محافظتگری دسته خوجند. باز هم ضربه جریمه‌وی به نفع بازیگران تیم میزبان. ضربه از جانب فیروز قرائف ولی خطا. من میدونم در چمپیونات ما شاید میانی 12 دسته فوتبالبازی که از ضربه های جریمه‌وی گل میزنند و در موسم امسال قریب که دیده نمیشد. بازیگری که ضربه های نشان رس دارد و از مسافت دور میتواند حساب تغییر دهد قریب که نیست. خب اینجا محمد جان رحیموف بازیگری رقم 11 به جای احتم نظرف به میدان اومد و باز پول کامولافی رستم سویروف رو عوض کرد و این اولین بازی کامولافی در مقابل سابق دستش. اکنون دوران ارگاشف اسیلجان بگیمقولوف را لازم است مقابل این حمله‌وری با مهارت جدی‌تر بازی کنند وگرنه او میتواند به دروازه سابق دستش وابسته به اون که اگر امکانیت فراهم آید گل بزند. دومای حمله دسته خوجند میناسیان شکوروف. حالا چگونه وضعیت ستوشیچ از دروازه بیرون می آید و این حالت رو رفع می کند. دوران ارگاشف توپ از میدان بیرون شد. دقیقه 89 بازی. حساب 1-1. Okorov, Romish Jalilov, Muhammad Jon Rahimov, Okorov, Minasyan, دومای حمله دسته خوجند، بوکویچ، جانگیر ارگاشف، بیژن نشان بایزادم، فردوس عبدالسلیموف، پس به مرکز دقیق، دومای حمله دسته خوجند رو میبینیم. حالا بیاید فرصت رو تماشا میکنیم اما ایگور ووکچویچ ضربه خوب زده نتوانست. در مرکز میدان امیربек جورابویف، تبریز اسلامov، سیاوش حقنظری، رومیش جلیلوف، اوکورا، تبریز اسلامov،
حدود است محافظتگر مرکزی خوجند علیشیر جلیلوف را از پای افتانید. خب وقت اساسی به انجام میرسد. دوباره 5 دقیقه اضافه میکند با انجام وقت اساسی رقابت. بازی آخری دوره 8 نهایی جام تاجیکستان در سال 2025 میان دسته‌های خوجند و استقلال. باید یکی از این دسته‌ها در دیدار امروزه غلبه کند و راه خود را به دور 4 نهایی هموار سازد. سیاوش حق نظری ادامه حمله بازیگران تیم استقلال. محمد جان رحیمов، رامیش جلیلов، سیاوش حق نظری، کمال عفیف توپ را از او دوران ارگاشف میگیرد. سرعتی بلندی بازیگران دسته خوجند. ایگور ووکچویچ ضربه میزند. از همین موقع بازیگر رقم 99 دسته خوجند سراسیمه بود ولی ضربهش خطا رفت. پرتاب دوران ارگاشف هم بسیار عالی و میتوانست برای چند لحظه ووکچویچ توپ را در اداره خود گیرد، هم دسته هایش را منتظر شود و بعدا قرار نهایی خود را برآورد، اما این طور نکرد. ارتش زیادی مخلصان دسته خوجند در ورزشگاه 20 سالگی استقلال کشورمان در شهر خوجند با صدای بلند تیم خود را ترغیب میکنند. علیشیر جلیلov، نوفهمی و رامیش جلیلov. دست عبدالسلیمov، رنج بازیگر دسته خوجند غیر قاعده بازی کرده است. گریگوری میناسیان بیاید لحظه تکرار رو میبینیم. اینجا برعکس بازیگر دسته استقلال قاعده بازی رو ویران کرد، نه فوتبالیست دسته خوجند. ببینید لحظه تکرار رو ووکچویچ میخواست توپ رو گیرد، بعدا با پای چپ ضربه زده است فوتبالیست رقم 7 دسته خوجند. از این زاویه باز برعلا مشاهده میشه. امروز در بازی دسته های خوجند و استقلال شماره زیادی مخلصان را دیدن ممکن است. در ورزشگاه 20 سالگی استقلال تاجیکستان در شهر خوجند در نظر است که بازی انتخابی جام آسیا ماه اکتبر با اشتراک تیم ملی کشورمان و جزیره های مالدیو برگزار شود و مخلصانی که در شهر خوجند و در ولایت سوخت هستند بازی تیم ملی را از نزدیک تماشا کرده می توانند. این رقابت البته برای دسته منتخبی کشورمان خیلی و خیلی مهم است. روز 9 اکتبر بازی تیم ملی کشورمان مقابل جزیره های مالدیو برگزار می شود در همین ورزشگاه. ولی تو این بازی تیم منتخبی ما در جام کاف طوری گفتیم بازی خواهد کرد مقابل حریفان خود
حریفان تیم ملی کشورمون هم دسته‌های ضعیف نیستند. خوب، وقتی ایلوگی هم به انجام میرسد. بیننده های عزیز، حساب 1-1. حالا کمی دسته شاید استراحت میکنند و بعدا دقیقه های ایلوگی شروع می شود. عبارت از دو قسم 15 دقیقه‌ای و ما و شما منتظر میشویم که در این وقت و در این لحظه ها کدام دسته موفق میشن. اگر حساب تغییر نیابد و یکی از این دسته ها پیروز نشود، ما و شما را سلسله ضربه های 11 متره انتظار است. ادامه دارد گزارش مستقیم ما از بازی آخری دور 8-1 نهایی جام تاجیکستان بین دسته‌های خوجند و استقلال که در ورزشگاه 20 سالگی استقلالیت کشورمان در شهر خوجند صورت گرفته است. در حساب 1-1 دوستان عزیز و اکنون رسیدیم به زمان اضافی، یعنی به اصطلاح اکسترا تایم که حالا برای معین کردن غالب البته ما و شما دو قسم در پیش است و اگر گفتیم در این وقت هم دسته ها موفق، یکی از این دسته ها موفق نشود، باز سلسله ضربه های پنالتی ما و شما را در پیش است و امشام یا خوجند یا استقلال با دور 4-1 نهایی جام تاجیکستان راه می‌یابند و علاقه حریفی آنها منتظری یا خوجند یا استقلال است. این دسته وحش می باشد. وحش بگاهی امروز با حساب مینیمالی 1-0 در سفر بر دسته پنچر پیروزی به دست آورد و روی خود را به دور 4-1 نهایی جام کشور هموار کرد. استقلال در جام تاجیکستان در سال 2024 تا به دور نیم نهایی رفته بود. آنچه از دسته ریگارتاده است. اگر خاطرتان باشد در دو بازی با حساب عمومی دو بازی ناکام گردید و خوجند رفت به فینال و مقابل ریگارتاده بازی کرد
Хуҷанд он замон Равшани Куловро мағлуб карда буд. Бозии аввали даста 1-1 ба анҷом расид ва бозии ҷавобӣ бошад. Бо ҳисоби 1-0 ба фоидаи Хуҷанд дар шаҳри Кулов ба поён расид ва Хуҷанд ба финал рафт. Ҳоло имконият барои Истиқлол ва чӣ гуна инсони панҷшанбе метавонист дарвозаи дастаи Хуҷандро рахна кунад, аммо зарбаи Эҳсон аз паҳлӯи дарвоза берун шуд. Истиқлол соли гузашта дар даври нимниҳоӣ дар майдони худ аз Регар Тадас ноком гардида буд бо ҳисоби 0-2 ва баъдан дар бозии ҷавобӣ онҳо ғалаба карданд бар Регар, аммо бо ҳисоби 1-0, вале ба финал рафта натавонистанд. Барои ҳамин Регар ва Хуҷанд соли гузашта дар финал бозӣ карданд ва Регар Тадас дастболо шуд. Имсол бозии ниҳоии ҷоми кишвар дар ҳамин варзишгоҳ сурат мегирад. Барои ҳамин футболбозони дастаи Хуҷанд вазифадор ҳастанд ки роҳи худро ба финал ҳамвор кунанд, чунки беҳтарин шонс аст онҳо дар назди мухлисони худ албатта як натиҷаи хуб гиранд. Вале медонед, гап сари он аст ки ҳамин тарафи сеткаи рақобатҳо ҳарифони пурқувват ҳастанд. худи Вахш ҳам инҷо ҳаст, масалан ҳоло Исхатаро хат гирифт, бози Равшан ва аз ин дастаҳо яке аз онҳо ё масалан Истиқлол Хуҷанд ҳарифи Вахш мешаванд. назар ба он тарафи сетка ки масалан Равшан дар даври чорякниҳоӣ бо намояндаи Лигаи Якум бозӣ мекунад, Сарои Камар ва Регар Тадас бо Улбук. Мамаҷон Раҳимов, Амирбек Ҷурабоев. Паси Амирбек аз майдон берун мешавад. дар экстратайм ҳар даста бештар эҳтиёткор мешаванд. намехоҳанд ба хато роҳ диҳанд. ин метавонад ба натиҷаи бозӣ таъсир расонад. ҷоми Тоҷикистон ҳассосияти бисёр хуб ҳам дорад, ба хотири он ки барандаи ҷом яке аз роҳхатҳоро ба мусобиқаи сатҳи бошгоҳии Осиё ба даст меоварад. вале агар ҳам чемпиону ҳам соҳиби ҷом як даста шавад, он гоҳ тими дуввуми Лигаи Олӣ соҳиби роҳхат мешуд. аслан дар таҷриба ҳамин гуна буд. вале сар карда аз мавсимҳои оянда дастаҳои мо дар Лигаи Қаҳрамонҳои Дуюи Осиё бозӣ карда наметавонанд. барои ҳамин боз лозим аст ки имтиёз ҷамъ кунанд бошгоҳҳои футболи кишварамон дар давоми 3 сол ва боз тимҳои мо роҳ пайдо кунанд ба бозиҳои сатҳи бошгоҳӣ, масалан Лигаи Қаҳрамонҳо. Josef Fokorom, Alisher Jalilov, Sodiq Qurbonov, fishor meovarand futbolchini Xujan, Josef Fokorom, Jahongir Ergashev va Siyovash Haqnasari ба ӯ иҷоза надод ки ба ҳамдастҳояш пас диҳад. қоидаи бозиро вайрон кард. Қараев, Даврон Эргашев, Камолафи ҳоло мубориза мебарад бо Фирӯз Қараев. ҳоло Камолафи муқобили собиқ ҳамдастаҳои худ гуфтем бозӣ дорад. Ҷонгир Эргашев ва инҷо довар аут ҳисоб кард. На қоида вайронкунӣ. садои овози Ҷонгир Эргашев хеле баланд буд.
این برخورد در نزد چشمان داور کنار رخ داد. جهانگیر ایرش فالو از پای نخست، به این خاطر علیشیر جلیلوف توپ را از میدان بیرون کرد. فیر پلی انجام داد. بیاید میبینیم برخورد برای به دست آوردن توپ بود. اکمل بوریف داور کنار از مرز میدان این لحظه رو خوب مشاهده کرد و جهانگیر گشف از کاری داوران حالا نوریزو است. احسان پنجشنبه، سیاوش حقنظری، پاس با کمالافه، امکانیت برای کمالافه. احسان پنجشنبه و داور چهارم میکند که افساید. داور نگاش میخواد وقت رو کشول بیاد. حالا شاید روزی هستن فوتبالبازان دسته خوجند که غالب در سلسله ضربه های 11 متره معلوم شود. برای همین آنها را لازم است که در خط محافظت جدی بازی کنند. حالا با اون تغییرات هایی که ایگور چرفچنکو انجام داد، من فکر میکنم در خط حمله بازیکنان استقلال میتوانند وضعیت خوبی گلزنی هم به میان آورند. بازیکنان خوجند حالا حمله را ادامه میدهند. ووکچویچ یک پرتابی او و توپ از بالای دروازه از میدان بیرون شد. ووکچویچ از کشور چرنگوری است. 25 سال دارد. او تجربه بازی رو در حیطی دسته نورسانی 17 ساله چرنگوری دارد. آخرین دستش هم این تیم ملادوس دیجی بود که بعد از انجام قراردادش از آن تیم به خوجند آمد. کمالافه فیروز قرائف خدایگیر چرفچنکو دو بازیگر دیگر آماده میکنند برای به میدان برآمدن. علیشیر جلیلوف پاسی به کناری راست، بسیار پاسی خوب و دقیق با محمد جان رحیموف. ادامه حمله دسته استقلال، سیاوش حقنظری، پاس به محمد جان رحیموف. چگونه امکانیت خوب بود برای بازیگر رقم 11 دسته استقلال، اما اصل جان بگیم خلف زود توپ را از نزد پای نیم محافظتگر دسته استقلال رفت کرد و اینجا منوچهر سفرов بازیگر رقم 55 و فوتبالباز رقم 70 شهرام سلیمانوف آماده میشوند برای به میدان برآمدن. سیاوش حقنظری، محمد جان رحیموف، امیربek جورابویف، تبریز اسلاموف، منوچهر سفرов شاید به جای رامش جلیلوف با میدان آید، ولی شهرام سلیمانوف کی روی وزن میکنند معلوم نیست. ایگور چرفچنکو هیچ کاپیتان روی وزن میکنه چون که در ضربه های 11 متره فکر میکنم لازم است. شاید شهرام سلیمانوف به جای یکی از بازیگران نیم محافظه با میدان اونجا تنها احسان پنجشنبه باقی میماند، شاید او روی وزن کند. جلیلوف، تبریز اسلاموف، امیربek جورابویف،
پرتاب خیلی بلند امیربک با جریمه‌گوی دسته خوجند امکانیت برای سیاوش حق‌نظری ولی محافظتگری دسته خوجند بسیار عالی بازی کرد. حالا سیاوش حق‌نظری با داور دعوا میکند. خوب اینجا شهرام سلیمانوف با جای احسانی پنجشنبه به میدان میآید و مانوچهر سفرов با جای رامیش جلیلov وارد میدان میشوند. دو تغییرات در حیطه دسته استقلال. مانوچهر سفرов در ترانسفری тобистона аз ҳайти дастаи динамои самарқанд ба тими истиқлол баргашт. аслан дар ҳайти дастаи динамо ӯ ҳамчун бозингари асосӣ набуд, бештар дар курсии эҳтиётӣ қарор гирифт ва раҳбарияти ин даста тасмим гирифтанд ки шартномаро бо ин бозингар яъне шартномаи тарафайнро бекор кунанд. асилҷон бегимқулов осеб гирифта аст. 4 дақиқаи дигар я 3 дақиқаи дигар то анҷоми 15 дақиқаи қисми аввали экстра тайм боқӣ мондааст. ҳисоб 1-1. зарбаи Никита Жаймо. Фирдавс Абдусалимов. Боз ҳам Никита Жаймо. партоби хеле баланди ӯ. Шаҳром Сулаймонов. Тӯбро гирифтан бозингарони дастаи Хуҷанд. Минасян довар ишора мекунад ки ҳеҷ чиз нест. бозӣ идома хоҳад кард. муҳаммадҷон раҳимов. амирбек ҷӯрабоев. табриз исломов. шаҳром сулаймонов. сиёваш ҳақназарӣ. содиқ қурбонов. окоро. шаҳром сулаймонов ва инҷо офсайд дар ҳуҷуми дастаи истиқлол ба қайд гирифта мешавад. дар умум агар ба бозиҳои дастаҳои хуҷанду истиқлол мутаваҷҷеҳ шавем, гуфтем охирин бозиро Хуҷанд дар муқобили Истиқлол бо пирӯзӣ ҷамъбаст кард. ин гуна пирӯзиҳо буданд дар лигаи олӣ махсусан соли гузашта моҳи сентябр дар худи майдони Истиқлол Хуҷанд даст боло шуд. вале дар бозиҳои байни ҳамдигарӣ бештар Истиқлол муваффақ аст муқобили тими Хуҷанд. ғайр аз он бозие ки дар лигаи олӣ моҳи июн сурат гирифту Хуҷанд дар ҳамин майдон Истиқлолро мағлуб кард, пеш аз он даста хеле муддатҳо буд ки наметавонист муқобили тими Истиқлол зафар ёбад. шаҳром сулаймонов, табриз исломов. сиёваш ҳақназарӣ мехост бе тӯб фиреб диҳад муҳофизатгари тими Хуҷандро, аммо ноком шуд. ҳоло як партоб ба хати ҳамла. Минасян аз рӯи сурат муваффақ шуда натавонист дар муқобили Содиқ Қурбонов. амирбек ҷӯрабоев. баъзе аз футболбозони дастаи Хуҷанд ҳоло хаста шуданд. маълум аст ки Александр Кристинин ҳам намехоҳад аз бозингарони эҳтиётӣ шояд кор гирад. шояд нестанд футболбозоне ки арзанда бозингарони асосиро иваз кунанд. 1 дақиқа ба 15 дақиқаи қисми аввали экстра тайм илова шуд.
خب به نظرم بعد از ضربه دروازه‌بان صدای اشتراک‌داور هم بلند می‌شود چون که یک دقیقه علاوگی پایان یافت. بله خب دستا شاید یک دقیقه کمی استراحت میکنند و بعدا 15 دقیقه اکسترا تایم قسم دوم ادامه میکنند. در 15 دقیقه اکسترا تایم اول دیدیم لحظه های البته لحظه های بودند ولی مثل اون قسم اول و قسم دوم جدی نبودند. از همین خاطر حالا 15 دقیقه دیگر در پیش است و فکر میکنم باز هم خوجند و هم استقلال جدی یعنی میخواهند که در خط محافظه بازی کنند با اشتباه ها راه ندهند. یک اشتباه میتواند نتیجه بازی را تغییر دهد. دوستان عزیز ادامه دارد گزارش مستقیم ما و اینک 15 دقیقه دیگر ما و شما را در پیش است. طبعا میدونید بازی دوری 8 یک نهایی جام تاجیکستان در سال 2025 امسال فرمت بازی های جام کشور دیگر شدند، از یک رقابت عبارت هستند. از همین خاطر حالا امروز باید یکی از این دسته ها موفق شد. در بازی های دیگری که در دور 8 نهایی صورت گرفت یگان بازی با وقتی لاوگی نرفت. همه بازی ها در وقتی اساسی انجام یافتند با البته پیروزی یکی از تیم ها. یک وضعیتی خوب برای بازیگران تیم خوجند بود. جهانگیر ارگاشف تلاش کرد بیاید میبینیم چگونه مبارزه بازیگری رقمی 62 دسته خوجند با صادق قربانوف صورت گرفت و بعدا محافظتگری مرکزی تیم استقلال توپ را از میدان زده بیرون کرد. ضربه کنجی برای بازیگران خوجند. خب ضربه کنجی پرتاب بوهیر سنگین بویف با جریمه‌گاه دسته استقلال توپ از جانب بازیگران مهمان بیرون کرده شد و اینجا علیشیر جلیل فرو از پای افتانید بیژن نشان پای زادم
صادق قربانوف اندک اوسیب گرفته است و از طبیبان دسته استقلال دعوت میکنند که با کمک صادق قربانوف آیند. شاید در برخورد وقتی ضربه کنجی اجرا شد قربانوف جراحت برداشت. مؤلف گل دسته خوجند دوران ارگاشف است در دقیقه 20 بازی. می‌بینیم همین لحظه ای رو که حالا ضربه کنجی دسته خوجند با بازی در آورده شد. کاپیتان هر دسته حالا در مورد چیزی یا کدام حالت بحث میکنند، مناظره دارند. البته دوران ارگاشف دوستان عزیز بازیگری بسیار خوب است. شیوه بازی او شاید برای بسیار از مربیان پسند نیست. از همین خاطر فکر میکنم ستاد مربیان تیم ملی رو دعوت نمیکنند به دسته منتخب، ولی حالی حاضر اگر ادب و انتظام و خوب احساساتی بودن یک بازیگر رو یک طرف بذاریم و مهارتی او رو تنها به نوبت گیریم و ارزنده است که در تیم ملی بازی کنیم. من در چمپیونات تاجیکستان بیننده عزیز بهتر است دوران ارگاشف حالا دفاعگر رو پیدا کردن خیلی و خیلی دشوار است. هستند دفاعگران خوب، بازیگران خوب، ولی فکر میکنم مهارت دوران ارگاشف باز بالاتر است. ادامه حمله دسته خوجند جهانگیر ارگاشف و اینجا ضربه‌ای که از مسافه دور اجرا شد از جانب بیژن علیشر شکوروف خیلی و خیلی بلند از میدان بیرون گرد. جام تاجیکستان یک مسابقه عنعنوی است که همه ساله برگزار می شود. اولین برنده جام تاجیکستان سال 1992 این دسته آوازدار پامیر بود که آنها در فینال ریگارتاداز را مغلوب کرده بودند. و آخرین دسته که صاحب جام شده است محض ریگارتاداز. توپروایی بسیار خوب بالا پس خیلی بر وقت به نظرم انجام شد و اینجا یک پاس خطرناکی اوکورو با نیکولا ستوشیچ آرام میکند فوتبالبازان را. این میتوانست با منفعت خوجند انجام شود. امیربک جورابایف در توپروایی موفق شده نتوانست مقابل میناسیان، ولی میناسیان هم خیلی بر وقت پاس داد و میتوانست چند قدم دیگر حرکت کند و بعداً پاس دهد. ستوشیچ اوکورو علیشر جلیلوف شهرام سلیمانوف حمله بازیگران دسته استقلال شهرام سلیمانوف منوچهر سفارов پرتاب منوچهر سفارов با جریمه گوی امکانیت برای سیاوش حق‌نظری، ولی ضربه بازیگر ایرانی استقلال از پهلوی دروازه بیرون می شود. بهترین شانس در دقیقه 111 رقابت ارسال توپ از جانب منوچهر سفارov بسیار خوب بود. باز یک فوتبالبازی دیگری دسته خوجند آسیب گرفته است. با این بازی که حالا در
دو اکسترا تایم دسته ها انجام داده ایستادند. از آن درک می‌دهد که هر دو تیم شاید میخواهند که با سلسله ضربه های پنالتی روند. لاتاری است ضربه های پنالتی. دسته موفق میشود که ضربه های خود را دقیق انجام می‌دهد. امروز نظر به دیگر بازی های خانگی دسته خوجند، مخلصان خیلی زیاد به ورزشگاه آمدند و اصلا سطح بازی هم بلندتر است. فکر میکنم از همین خاطر شماره مخلصان زیاد است در ورزشگاه. زیاد از 7 دقیقه دیگر باقی مانده است تا فرجام بازی دسته های خوجند و استقلال. کمالافی آوت می‌آورد با فایده دسته استقلال و زود به جریمه گاه می‌رود. حمله‌آوری مهمانان توپ را روی بازیکنان تیم استقلال. ادامه حمله مهمانان صادق قربانов پرتاب خیلی بلند. اینجا کمالافی است و محمدجان رحیمов پرتاب به نزد جریمه گاه و صادق قربانov همراه با بازیکنی دسته خوجند نافهمی دارد. دوران ارگاشف باشد با احساسات داده میشود. او بازیکن کلانترین است، برای همین سابقه دار است. آرام میکند فوتبالبازان جوان را با این گونه فشارهای خویش. با کاپیتانی دسته خوجند داور کارت زرد نشان می‌دهد. قرایف آیسته بازیکنان دسته خوجند هم با حمله می‌روند. تو برای بازیکنان استقلال شهرام سلیمانов ولی پاس دقیق نبود با پول کمالافی. پول کمالافی بازیکن 25 ساله است از کشور نیگریا. او در چمپیونات خود نیگریا یک مدت در هیئت دسته کاپفنبرگ استرالیا بازی کرده است. در دسته قزلقمی ازبکستان هنرنمایی کرده است. بعدا در یکی از دسته های شاتلندیا، حتی در چمپیونات بنگلادش هم بازی کرده است. این حمله‌گری فعلی دسته استقلال و بعدا از اونجا به خوجند گذشت در آغاز سال جاری. داور اجازه می‌دهد برای ادامه بازی. منوچهر سفرов، امیربek جورابویف، علیشیر جلیلov. توپ را نگاه می‌دهد در نظارت خود کاپیتان دسته استقلال سیاوش حق‌نظری. منوچهر سفرов پس خطای بازیکن رقم 55 دسته استقلال. اوکورا، ستوشیچ، نیکولا ستوشیچ اصلا
дар худи дастаи Истиқлол бузург шуда буд. Яъне давраҳои бисёр хубро сар карда. Аз соли 2013 дар ҳайати дастаи Истиқлол шурӯъ кард то соли 2020 7 сол дар ин даста бозӣ кард. ду бор то ба финали ҷоми конфедератсияи футболи Осиё рафт ва пас аз он андаке ҷароҳат бардошт ба яке аз дастаҳои худи кишвари Сербистон рафт. баъд аз он пас аз он гидад чанд тим ҳунарнамоӣ кард ба чемпионати Ӯзбекистон, ба ҳайати дастаи Бухоро гузашт ва боз ба Сербия рафт ва пас он баъд Истиқлол омад. ҳоло идомаи ҳамлаи дастаи Истиқлол бубинед чӣ гуна фурсат буд барои меҳмонон. Ҷаҳонгир Эргашев вале саросима шуд. Ҷаҳонгир Эргашев барои паси дақиқ додан ба Игор Вукчевич. Манучер Сафаров дақиқаи 118 бозӣ. Вақт кам боқӣ мондааст. Муҳаммадҷон Раҳимов, партоби баланди Муҳаммадҷон Раҳимов. Фирӯз Қараев тӯбро берун кард. Амирбек Ҷурабоев. андаки футболбозони Хуҷанд ба хати муҳофиза рафтанд. Сафаров, Сиёваш Ақназарӣ ва рақобати хеле ҷиддӣ футболбози рақами 7 дастаи Хуҷанд Григорий Минасян дар вақти барбод додани ин ҳамла андаке осеб гирифт ин бозингар. Александр Кристинин, тамошобини азиз, аввалин бозии расмии ӯ ба сифати сармураббии дастаи Хуҷанд. Сиёваш Ақназарӣ, паси бисёр хуб ба Камол Нафе, вале ба ҳамлагари дастаи Истиқлол шонс намедиҳанд муҳофизатгарони тими Хуҷанд. Асилҷон Бегимқулов осеб гирифтааст. рақобати китф ба китфи муҳофизатгари тими Хуҷанд ва ҳамлагари дастаи Истиқлол буд. хуб, сониҳаҳои ба шумор то фарҷоми ин бозӣ боқӣ мондааст. шояд овар боз ягон дақиқаи дигар илова мекунад. Никита Жеймо, ду бозингар омода шуда истодааст дар ҳайати дастаи Хуҷанд барои ба майдон омадан ва шояд онҳо танҳо барои иҷрои зарбаҳои пеналти омода мешаванд. футболбози рақами 8 Шаҳбоз Нуриддинов ва бозингари рақами 10 Хуршед Тимур Ҷураев. 2 дақиқа илова мешавад ба вақти асосии экстра тайм. خب اینجا بازیگر عوض می شود. به جای ایگور ووکچویچ با میدان بازیگر رقم 10 خورشید تیمور جورایف با میدان وارد می شود و با جای بازیگر رقم 7 گریگوری میناسیان با میدان شهباز نوریدینov فوتبالباز رقم 8 وارد میدان می شود. شهباز Нурдинов هم легионер است. бинандаи азиз, ду легионери асосии дастаи Хуҷанд ки 120 дақиқа дар майдон буданд, ҳоло иваз шуданд. Нурдинов ва Ҷураев ҳоло ба майдон ворид гардиданд. Хуршед Тимур Ҷураев ҳам собиқ бозингари дастаи Истиқлол аст. Даврон Эргашев
ضربه خیلی سختی بود و اینجا جهانگیر ارگشف از اشتباه محافظتگری دسته استقلال استفاده میکنه و توپ رو میگیرد. امکانیتی با حمله رفتن بازیکنان دسته خوجان هست. حالا موجود دیگری حمله بازیکنان دسته خوجان. پرتاب به جریمه‌گاه. خیلی پرتابی بلند. 2 دقیقه اضافه کرده دوبار نصرالله کبیرов با پایان رسید. حالا صدای که دوبار رو انتظار هستیم. اوکارا و صدای که دوبار دوستان عزیز از فرجام بازی دسته های خوجند و استقلال درک میدهد. 120 دقیقه بازی مساوی به انجام رسید. 1-1 خود تصمیم میکنیم که در دقیقه 20 رقابت دوران ارگشف کاپیتان خوجند حساب را باز کرد و در دقیقه 41 قسم اولی رقابت کاپیتانی دسته استقلال حساب را برابر نمود. یعنی کاپیتان‌های هر دوی دسته در بازی موفق شدند به زدن گل و بعدا در وقت اساسی هم حساب تغییر نیافت. دوبار وقت ایلوگی تعیین کرد، یعنی اکسترا تایم، و در این وقت هم یگان دسته موفق شده نتوانست برای تغییر دادن حسابی بازی. اکنون سلسله ضربه های پنالتی ما و شما را در پیش است. بیننده عزیز، یا دسته خوجند یا دسته استقلال بعد از اجرای ضربه های پنالتی روی خود را به دور 4 های جام تاجیکستان ادامه میدهد که اونجا حریف این دسته الکی معلوم است. تیم وخش یا خوجند یا استقلال را منتظر می باشد. و البته یکی از این دسته ها بازی دور 4 هایی را در سفر برگزار میکنند. حالا مربیان هر دو دسته هم دستور میدهند و 5 گانه های اول اینک ترتیب داده می شود برای زدن ضربه های پنالتی و بعدا دوبار حالا معلوم میکند که کدامی از دسته ها اولین شده ضربه پنالتی رو اجرا می نماید. منتظر هستیم دوستان عزیز. در فوتبال از همه لحظه باز جالبترش همین سلسله ضربه های 11 متره هم هستند. نصرالله کبیرов کاپیتان های هر دوی دسته دوران ارگشف و علیشیر جلیلov رو به نزد خود دعوت میکند. ضربه های پنالتی این البته لاتاری است و تیم موفق می شود که به خطا ضربه های خود را با گل انجام می دهد. خب حالا برای معین نمودن دروازه که در کدام طرف صورت می گیرد ضربه های پنالتی اجرا می شود. نصرالله کبیرov اشاره میکند که طرفی که شمال است آنجا و اکنون دوبار باید معین کند که کدام دسته اولین شده ضربه های پنالتی رو اجرا میکند. خب بازیگران دسته خوجند به نظرم اولین شده ضربه پنالتی رو اجرا می نماید. خب اصلا اینجا نقشی دروازه‌بان ها هم بسیار کلان است، هم نیکیتا ژیمو و هم نیکولا ستوشیچ، ولی دروازه‌بان دسته خوجند امروز بسیار خوب هنرنمایی کرد. خیلی زیاد امکانات های گلزنی داشتن فوتبالبازان دسته استقلال نظر به خوجند، حتی امکانات های 1 به 1 و اگر سیف های اولی نیکیتا ژیمو نمی بود خوجند شاید زیاد توپ سر می‌داد. هم از دروازه‌بان ها هم از فوتبالبازانی که ضربه های پنالتی را اجرا میکنند وابستگی کلان دارد. خب
خب حالا اولین شده به نزدی توپ با نقطه 11 متر فوتبالبازی دسته خوجند بازیگر رقم 9 بهیرجان سنگینبویف می رود. من بالاتر اشاره کردم که اولین شده فوتبالبازی دسته خوجند ضربه 11 متر رو اجرا میکنند. نیکولاس توچیچ هم تجربه بلند دارد در برگرداندن ضربه های پنالتی. با هر دو دسته برابر میخوایم، هم با خوجند هم با استقلال در سلسله ضربه های 11 متره، ولی طور گفتیم این بازی لاتاری است، یکی از دسته ها در همین سلسله ضربه های 11 متره موفق میشوند. خب حالا نصر کبیروف هر دوی دروازه‌بان ها رو به نزد خود دعوت میکند و فکر میکنم اشاره مینماید که باید تا اجرای ضربه از خط دروازه بیرون نآید. و باز وار هم در این لحظه فاول است در ورزشگاه. خب بهیرجان سنگینبویف در نزد توپ، حالا بعد از صدای اشتراکی داور او ضربه را اجرا خواهد کرد. خب اینجا چی رو منتظر می شوند؟ داوران چیزی رو منتظر هستند و حالا اجازه ندادند برای اجرا نمودن ضربه. و اکنون آماده می شود محافظتگری دسته خوجند بهیرجان سنگینبویف. ضربه او و حساب 1-0 به خطا. فوتبالباز رقم 9 دسته خوجند ضربه را اجرا کرد. نیکولاس توچیچ سمت ضربه فوتبالباز دسته خوجند را معین کرده نتوانست. توجه کنید. و اکنون به نزد توپ کاپیتان دسته استقلال علیشر جلیلوف می آید و حالا آمادگی میگیرد برای اجرای ضربه 11 متره. در مقابل او نیکیتا ژیمو دروازه‌بان 24 ساله دسته خوجند است. ضربه علیشر جلیلوف و اینجا قریب بود دروازه‌بان دسته خوجند ضربه علیشر جلیلوف رو برگرداند، اما وابسته به آنکه سرعت ضربه کاپیتان دسته استقلال خیلی بلند بود دروازه‌بان نتوانست آن را برگرداند. تو بس پایان دستان دروازه‌بان تیم خوجند وارد دروازه شد. بیژن نشانبای زاده نفر دوم در هیئت دسته خوجند برای اجرای ضربه پنالتی آمادگی میگیرد. خب مقابل اون نیکولاس توچیچ، حالا ضربه بیشن نشانبای زاده و او هم به خطا ضربه را اجرا میکند. این دفعه توچیچ معین کرد سمت ضربه بازیگر دسته خوجند رو، ولی برگردانده نتوانست. سیاوش حق نظری فوتبالبازی نوی دسته استقلال بازیگر ایرانی در نیمه دوم او با میدان وارد شد در رقابت امروزه. خب ضربه او رو میبینیم، سیاوش حق نظری و او هم به خطا ضربه پنالتی رو اجرا کرد. 2-2. فیروز قرائف محافظتگری دسته خوجند
خب حالا میبینیم که فیروز قراєв چگونه ضربه پنالتی رو اجرا میکند. ضربه قراєв، سه ضربه بازیگران دسته خوجاند به کنج راست دروازه ستوشیچ روان میشوند. هر سه ضربه ها باید این چیز رو ستوشیچ هم به نوبت گیرد. سه ضربه به خطا از جانب بازیگران دسته خوجاند اجرا میشود. شهرام سلیمانов، محافظتگری دسته استقلال. خب حالا ضربه شهرام رو میبینیم. ضربه شهرام آزادانه به مرکزی دروازه روان شد. خیلی دلپرانه و دروازه‌بان خوجاند هم نتوانست ضربه شهرام سلیمانов رو برگرداند. ببینید چگونه آرامانه و آزادانه زمینی توپ رو به درونی دروازه دسته خوجاند روان کرد. خب اینک فوتبالبازی که در لحظه های آخرین بازی، در ثانیه های آخرین به میدان آمد و اونجا انیق بود برای اجرای ضربه های پنالتی می آید. شهباز نوریدینov آماده است که ضربه را اجرا کند. ضربه چهارمی بازیگران خوجاند. شهباز نوریدینov و این دفعه خیلی ضربه سخت به مرکز اجرا می شود. 4 ضربه به خطا از سوی بازیگران خوجاند. دروازه‌بان‌ها تا حال نمیتوانند ضربه های بازیگران را برگردانند، هرچند کوشش کرده ایستادند. منوچهر سفرов، این هم بازیگری نوی دسته استقلال در موسم امسال. ضربه منوچهر و او هم با مرکزی دروازه ضربه رو روان میکند و موفق میشود. 4 بر 4. یک امکانات دیگر برای هر دوی دسته. علیشیر شکوروف ضربه پنالتی او را در بازی تیم ملی مقابل امارات متحده عرب در جام آسیا در یاد دارید چگونه به خطا اجرا کرده بود. حالا میبینیم که ضربه پنالتی رو اجرا کرده میتواند یا نه. شکوروف، ضربه شکوروف هم به خطا اجرا شد. 5 ضربه بازیگران خوجاند به خطا اجرا شدند و حالا نوبت به بازیگران استقلال. امیربek جورابویف به نزد توپ میآید. نیم محافظتگری تیم استقلال هم حالا آماده می شود برای اجرا کردن ضربه 11 متر. دروازه‌بان تیم خوجاند نیکیتا ژیمو حالا اعتراض میکنه. شاید این از لحاظ روانی اندک تاثیر رساندن به فوتبالبازی دسته استقلال باشد. جورابویف، ضربه امیربek و او هم خطا نکرد و موفق شد. خب فردوس عبدالسلیمov محافظتگری دسته خوجاند آمادگی میگیرد. با پای چپ ضربه میزند یا راست؟ با پای راست. ضربه او بلند میرود. بیننده عزیز،
зарбаи хатои Фирдавс Абдусалимов, легионери узбекистони дастаи Хуҷанд, хеле баландтар аз болои дарвоза аз майдон берун мешавад. бо қувваи хеле ҳам баланд ӯ зарбаро иҷро кард ва ту болотар аз дарвоза аз майдон берун шуд. Пол Камолафе, бозингаре ки 2 моҳ қабл дар раиси дастаи Хуҷанд буд, вале ҳоло шарифи дастаи Истиқлолро ҳимоя мекунад. зарбаи пеналтиро иҷро хоҳад кард, вале дақиқ аст ё на вақт нишон медиҳад. хуб, биёед бибинем зарбаи Пол Камолаферо муқобили ӯ Никита Жеймо. зарбаи Камолафе ва дастаи Истиқлол бо ҳисоби 6-5 бар тими Хуҷанд дар силсила зарбаҳои пеналти ғалаба ба даст меоварад ва роҳи худро ба даври 4-1 ниҳоии ҷоми Тоҷикистон идома медиҳад. як хатои Фирдавс Абдусалимов, муҳофизатгари дастаи Хуҷанд, боис бар он шуд ки ин даста аз идомаи мусобиқа бенасиб монад. зарбаи Пол Камолафе дар силсила зарбаҳои пеналти ҳалкунанда буд барои дастаи Истиқлол ва умуман дар бозии имрӯза. хуб, Истиқлол ҳарифи дастаи Вахш дар даври 4-1 ниҳоии ҷоми кишвар ва бозии дастаҳоро ҳатман пайгир мешавем. тамошобини азиз, дар даври 4-1 ниҳоии ҷоми кишварамон ки Вахш бо Истиқлол рӯзи 6 август бозии худро баргузор мекунанд. гузориши мустақимо ба анҷом мерасад аз рақобати дастаҳои Хуҷанд ва Истиқлол аз бозии даври 8-1 ниҳоии ҷоми Тоҷикистон. бобо Холмуродзода ва ҷамъи ҳамкорони техникиамон ин гузоришро барои шумо пешкаш кардем. то гузоришҳои навбатӣ сеҳатманду пирӯз бошед. хайр.